کردم و اینچنین 4-5 تا از بلاگرایی که امروز بسیار موفقند در ساحه زبان و تاریخ بیدار کردگی و وجود آوردگی یک مسئله در ویدیو کرده بود. گفت که نامه نویسندگان به SSN ام سازمان ملل ده که مثلا ابن سینا و دیگر اینا همش با مردم ازبک تعلق داره. همون ویدیوش تو حاضر در گالری ام هست. ما چی کرده بودم لایک کرده گرفته بودم از اینترنت. خلاص که چندین نفر را بیدار کرده که شاه حکیم ما گفتی گپا احترام میگذاریم به خاطر اینکه یک نفر یک سبب میشود که خیلی ها بیدار میشود. مثلا ما یک سخنی بگیم که با خیلی ها بیدار شد. ما او روز در یک لایف صحبت داشتم، مثلا یک بچه قدیم شناس شد در تاجیکستان بسیار فعال تماشا کردم. خیلی برنامه های جالب داشت از درباره تاریخ و چیز همین خیلی نام شناس شدیم. شیشتیم با هم اومد امروز شناس شدیم، از نزدیک نقشه کشیدیم و درباره چیز تاریخ یک کمه گفتم یک کمه خیلی و علمش زیادتر بود نسبت ما. حکم چرا ما کشیدیم نقشه را و دادم گفتم که همین خیلی کار را پیش بردم در کار تا پای کتاباشم ما ای پای بگیم که چیش سیناریش. خلاص همین خیلی چی کردیم با همین خلاصه آمدیم. یعنی این هم نتیجه های همین کارهای که شاه حکیمه. ما تصور میکنیم که ما در نیم شب کارخانه آمدگیم. بهترین است. تشکر زیاد بردار ختم فرورم موزی ختم فرورم اینجا ما اکای عثمان چیزی گفتنی بودی کو گپ زایجا یک بردار میگوید که خیلی کوشش میکنم کلمه های روسی رو کم کنم. الحمدلله خیلی کم استفاده میبرم کلمه های روسی رو. البته که میگوین از بنده حرکت از خدا برکت. اما نمیگویم که شما زبان ترک کنید، نه، ما باید حرکت کنیم که با زبان خود تازه گپ زنیم. حاضی همین شاهنامه که تقسیم کردستن در تاجیکستان، آخه همین شاهنامه باید بخونی بفهمی اویدی چی است، چی گپ خبر است. تو که زبان خود رو با دیگر زبان میکس میکنی یا جمع میکنی و چی زبان میشه؟ او فرزندی تو انا خیش تبارین تو از تو چی میاموزن؟ پگه تو فرزنددار میشی، فرزندی تو فرزنددار میشه، بعد دیگه دخیل میشود به همین بشکم کلمه ما نصف میشده. اما از بجای کلمه ما کلمه دیگر زبان ها پیش میشن، همون کلمه روسی و مال یک عربی و دیگه نمیدونم همین روسی هایی که این قدر بدبختی به سر ما اومدگی هستن. ما این قدر با عزت احترام میکنیم به زبانی ویو بار کنه. من یک همین اینستاگرام میدونم همین نمیدونم چرا مثل همین همین چه گم در یک جنگلزور میگردی کو بعد همین خورم چسبیده میگیرن، همین مثل همین چیزا برین چسبیده میگیرن. یک دختری تاجیک هم اومده است. من تاجیک هستم با زبان روسی گفته است. من تاجیک هستم و 7 چیزا من درباره تاجیکان میگویم. من تاجیک هستم اما در تاجیکستان زاده شدگی نیستم. من تاجیک هستم و من میدونم که در بین دیگر دولتان تاجیکان همقدر قدری خوبه دارن. همین گپ گفت کو با زبان روسی. من پشمم سرم خیز گفتم که بلین به من همین کامنتاری نمیمونم خودم گفتم گوش کده. اولش که گفتم که تاجیکان رو در تمام دنیا آدمانی که یعنی کم معلومات دارن میشناسن همچنون مردمی با دولت، مردمی با فرهنگ قدیمی، فرهنگ تاریخی، تمدنی خیلی بزرگ کتی، شاعران و علمان بزرگ کتی، آدمانی که میدونن. اما در روسیه نه تنها تاجیکو، حتی ازبک، قرغیز، قزاک و اوکراین دیگر ملت‌ها یگان کس قدر ندارد در روسیه. حتی شهروندان روسیه خودشون که دیگر ملت هستند اما روس نیستند، اونها هم قدر ندارد. اما که شما با زبان روسی میگوید که ما در اینجا ми имеем چیز میگوید неприятные эти
нас знают не в хорошем облике гуфтесас моро мешносанд на ҳамчун чизои хуб борен шахсиятои хуб борен хе мегум эй ты ҳами ты чӣ мегум сама себе стреляешь в ноги ты худат худтам хеле ба курча задести сам себе роиш магил а ба ҷое ки дига гуна гап зани гӯе ки не танҳо дар русия ин гуна гапи хабар аст аммо мо шахсони бузургтарин дорем ин русҳо омаданд ки давлати моро ҷудо кардану тақсим кардану хулоса ин ҳамин гурӯҳ мегӯянд ки лучшая защита атака ҳамин худи русҳо мегӯянд беҳтарин защита чӣ мешуд ака усмон ҳимоя беҳтарин ҳимоя ин ҷанг кардан аст фаҳмиде мо набояд ин ҳамла кардан ба забони русӣ ман ҳайронам дигар русия ёд гирифте дигар шумо кешиде чӣ шиде вақте бисёр ҳамин чида қаҳра мекунам ҳамин масъала мара ганда алам мекунам ҳамин хиёнат ба ватан танҳо масалан фурӯхтани асноду фурӯхтани масалан сирҳо неста ҳамин вақте ки забонта гум мекунӣ забонта намехоҳӣ гап зани ҳам худаш як хиёнат ба ватан мешад 100% асоси хиёнати калон забони худша поймол мекунад ана мияд хиёнати сахттарин дар ассалому алайкум ва раҳматуллоҳи ва баракатуҳ алайкум ассалом алайкум ассалом бародар шумо хуб ҳастен бародарон шумо хуб ҳастен алҳамдулиллаҳ худоро шукр бародари азиз аллоҳ аз ҳамаи шумо розӣ бошад беҳад суханои нағз беҳад як гӯем контенти беҳад хуб ки баъзе ҷавонҳо бедор мешаванд баъзе ҷавонҳое ки намефаҳманд саргузашти худамонро иншаалло ки аз ин суханои шумо бархурдор мешаванд иншаалло бародари азиз аллоҳ аз шумо розӣ бошад зинда бошед зинда бошед зинда бошед имрӯз як кас акае ки шоҳаким як рафиқи худам шиносай дар зери комментариҳое ки масалан видеое ки ман дар бораи тоҷико кардагим нависондааст ки юсуфҷон ман ҳеҷ чиро нафаҳмидам ҳамиқа гӯш кардам чанд бор гӯш кардам ягон чиро нафаҳмидам баргаштам гуфтам ки бо айсар видео кардам аввал нависондам ҷавоб гуфтам бе ман видео кунам ин гапа то ин ки дигарро да ибрат шавам гуфтам ки бародар барои ин чизоро фаҳмидан бояд калон шидан дар кор ақлаҳоӣ кан дар кор китоб хондан дар кор то вақти ошиқитай вақти давудавтай видеоҳои масхаромез тамошо кардантай та ай куҷо ин чизоро мефаҳмӣ сарта гуфтам гаранг накун фақат ин ки ҳам болош кадам миги бо дигар видеоҳо ҳам ҳастай мерава хулас ки мутаассифона хеле ҷавонои мо ҳаст ки дар ин мавзӯъ намефаҳманд меяташ нависондааст тоҷика мега ки ҳами қадари зимин дорен ҳамеша обод кунен чо мекунен у тарафи дигара гап мезанен ита мекунен гуфтам бародар иҷа мақсад дар бораи ин ки мо уҷара бигирем уҷара нагирем нест иҷа мақсад дар бораи ҳифзу қадрдону зинда кардани фарҳанг аст яъне забони моро айбайн бурдестиянд фарҳанги моро дуздӣ кардестанд мақсаду ҳадафи мо ине ки ин чизо зинда шавад ва мардум бидонанд ки ино соҳибзабон 70,000 шоир гузаштагиа дар миллати форс 70,000 ба даҳан осонае тамоми шоҳҳое ки буд бар форсӣ суҳбат мекарданд ба хотири ҳамин ки забони ширин буд забони фаҳмо буд забоне буд ки яъне маданият буд ба маданият буд ҳамин роҳи абрешим касе ки мо ай урупо то ҳамин бигем ин тараф ҳама чӣ гап мезанад форсӣ кӯшиш мекард гап занад то ин ки барое ки забони фаҳмо буд шумо имрӯза ҷавоно чиро мебинед дута калимаи урусиро ёд гирифтем худтона фахр карда гап мезанед ки 500 сол умр надора бо ифтихор гап мезанед забони худат ки чандин ҳазор сол умр дора чиро хор мекунед ҳатман хиёнат намедора хиёнат ба забон ба миллат мешавад ана бадбахтӣ бо данае ки во худ шума бо бигем аз одамои наи сивилизовани мир яъне одамои пешрафти дунё меҳисобанд вақте ки бо забони русӣ суҳбат мекунанд худ ҳамон маркази душанбе ҳастанд ҳамо ҷавонои мо ки зиндагӣ мекунанд ҳамуно мисоли баъд мисол бисёртар гапҳошуа небуд 70 небуд 90% гапҳошу забони русиянд во ифтихор мекунанд бо ин ташаккури зиёд акай усмон акай нодир гавза бо эҳтиром каме як лаҳза ма як бале
як қиссаро бар шумо нақл мекунам дар бораи ҳамин чиз. Мо як бародари форсзабон кати дар Туркия ҳамсуҳбат шудем. Баъд дар бораи ҳамин историяе ки форсзабонҳо чӣ гуна буданд, баъд ҳамун гуфт ки таърихи форсизабон ҳамин чиз таърихи, бале, таърихи форсзабонҳо, гузаштаи форсзабонҳо, бале. Баъдан мо даромад гуфт ки бародари азиз гуфт медонӣ ки гуфт 40% дунё гуфт дар тасарруфи форсзабонҳо буд. Ман гуфтам чӣ гуна? Баъдан вақте ки мо даромад таърихи пеша назар кардем, хондем, дар ҳақиқатан 40% ҳамин дунё дар тасарруфи форсзабонҳо будааст. Ки инқадар назар бикуненда чанд қадар калон аст 40% дунё. ака медонем, ман шуморо каме ислом мекунам. Агар ки мо оиди даври он замона гӯем, мегуфтанд ки шоҳи Ахеменид чӣ мешавад? Сосониё Ҳаққонишин буд, бале, таърихда буд ҳамин чизо. Куруши Кабир ва ғайра. онҳо мегуфтанд шоҳаншоҳҳои дунё, фаҳмидед? Яъне аз тарафҳои Хитой гӯем, аз Хитой то Мисра, яъне ҳамин одамҳо бисёрӣ дар ҳамин ҷо буданд. Дар Америкаи имрӯза, дар дигар заминҳо хеле кам буданд ва он вақт мегуфтанд ки ҳамаи дунё, яъне шоҳи тамоми дунё ҳаст мегуфтанд, фаҳмидед? Ва ман фикр мекунам ки на 40% зиёда, мумкин ки аз 60% зиёд, 70% ҳатто бояд бошад, фаҳмидед бародар? Барое ки хоб унҷо Аврупоям буд, лекин сивилизатсияи он рӯза ҳамон форсо буданд ва румо буданд. Тамом, дигар ягон сивилизатсия набуд, дута сивилизатсия буд, тамом. Ӯ сивилизатсияи ин ки ё буданд, аммо онҳо ба ин сивилизатсияи мо дахл надоранд. мара калон кози ма дар чӣ мондум, дар пити сара мондум амутира харитара. ина ҳаме вай буд. ин Хуросони бузург ака, Хуросона. И баъд аз ҳаққонишин давраи Сомониён, давраи Сосониён, Аббосиён. хоб ва инош. ин майли ин таърих аст, лекин ман медонед чӣ имрӯз як видео навор кардам. Ман оиди имрӯза сайфҳои иҷтимоӣ гуфтам каме ҳарф занам, барое ки чӣ гуфтам, хеле нороҳат шудам. Бибинед, масалан будик мегӯянд. Ман суғдӣ ҳастам, ман аз айнӣ ҳастам, хулоса будик мегӯянд. Ман дар видеонавор кардам, видеонавро паҳн накардам, аммо ба фикрам як бор дигар паҳн мекунам. Бибинем будик. хоб ман ки будик бошам, рӯдакӣ будик мешавад, лоиқ будик мешавад, Камоли Хуҷандӣ будик мешавад. Кӣ мешавад? Хоб онҳо ҳам дигар будик ҳастанд. шумо аз таълим ҳамун будикҳо таълим мегиред. хоб ганс мегӯянд як хелиёш. хоб Шириншоҳ Шоҳтемур, хоб ваям дигар будик аст. Шириншоҳ Шоҳтемур он нафар аст ки ҳамин имрӯзаи Тоҷикистон бунёд кардагӣ аст. ҳамин падари ҳамин Тоҷикистон ҳамин Шириншоҳу Нусратулло ҳастанд. хоб дигар чи Шириншоҳи Ганса гӯем дигар. хоб як хело меган Говсвор, ҳамадонӣ бо бузургон хеле зиёд ҳастанд. ҳамадонӣ аз ҳамадон аст, лекин ҳамадон ин ҳамун хатлон аст, не? Мирсаид Али Ҳамадонӣ. ҳамадонӣ чи Говсвор шид? хоб хатлонист чи Говсвор шид, бо дигар бузургҳо ҳам ҳастанд дар онҷо. давлати Бухтариён дар Бухтар буд, хатлон. ҳаминро мегӯм. бале. хоб ин як бемантиқист ки ҳамин ҷавонои мо инархи гап мезананд ва бародар аз ин мо ҳамин чиз гап за. бародар азиз, ин ҳамин чиз медонӣ ки аз ҷониби тоҷикои мо аз куҷо мебиёд ҳамин суханҳо ва миллатчигӣ аз дигар тараф мебиёд ба мо. шумо ҳеҷ гоҳ ин давраи пешта ин хел набуд ки бародари азизи ин гуна ҳамин миллатчигӣ аз дигар тараф ба мо мебиёд, мерасад. бародари азиз, инами медонед чи бародар, ки ман фаҳмидам шумоям, ман дар зери комментариҳо бисёрӣ менависанд ҳамин гуна комментаре ки ё тоҷик нестанд ва нестанд. Бародар не, ҳамин як ҷо чӣ гӯм,
як чи муайян шуд бояд ки қабул кунем ҳам иштибоҳи худро ҳам чизи худро тоҷикои худмо ҳастанд мегӯянд бародар ҳамин гуна ҳарф мезананд ин ягон ҷои чиз нест бале ва як хело дар комментария ман хондум ҳарчи гап менависанд аммо дигарҳо мегӯянд ки аҳамият нате пас ман гуфтам ки ҳо хоб мо аҳамият натем ҳамин як бадан касал шавад агар ки аҳамият натӣ чӣ солим мешавӣ не дигар узвҳо хароб мешавад ана ҳамин аст дигар баъд ҳайрон мешавам охи мегӯм ки аҳамият натем хомӯш шавем куна ҷиқем чинем ки мора ислом мекунад ки мора мегӯяд ки радной нагӯ ҳамин чанд та видеонаворам мекушам радноё паданалат радной чӣ маъно дорад мебахшинда аки паданалатам гуфтем охи бародар камтарак иззати эҳтиром ба забони худ бикун ҳар каса радной чиха гӯ ки бародар дӯст рафиқ бародарои азиз бале гапза ҳамин масъалада не ҳамун гапи масъала переводи хисаботум ки мешавад бугӯ ки бародари азиз да масалан ба ҷои раднои бале бародар бугӯ бародарон ягон та блогери рӯз набуромадааст нагуфта ки бародарон здравствуйте ёки бакал не дар Туркия ман кардагиянд ки ба забони тоҷикӣ гап занед намемонанд на танҳо тоҷикӣ русӣ узбекӣ қирғизӣ қазоқӣ дигар забонҳоя умуман дидаву шунидан намехоҳанд мо имрӯз бо ҳамин блогерое ки ҳастанд мебинӣ аки мебуранд ҳамин як доғи хонаро паҳн мекунанд ба забони русӣ дар вақте ки тамоми дигар миллатҳо мефаҳманд бале медонӣ шоҳин ки ман одамоеро мешиносам ки ба хотири ин ки блогер шаванд забони русӣ ёд ёфтагианд канда русӣ хати фоловер ҷамъ кардагианд обуначӣ яъне ҳамун чишна барномаҳошна видеоҳошна ба чӣ ҳай мекунад ба русӣ ҳай мекунад барнома мекунад гуфтум барои чӣ ҳамин корро мекунем мега ихел ҳам масалан обуруд баландтарай ҳам масалан эҳтиромо зиёд мешавад то одаме ҷиддӣ қабул мекунад дар ҷомеа ака не каме бемантиқист ки гӯё ки ман ба забони русӣ видеонавор кунам обрӯи ман бузургтар мешавад не обрӯ бузургтар мешавад ё ки паҳнтар хубтар мешавад дар вақте ки ту як кори хуб мекунӣ ягон видеонаворои беҳтарин мекунӣ нахе обрӯдор мешавӣ ту дурои ба забони русӣ ҳар каса мебахшед шапидан гирӣ чихе обрӯд баланд мешавад якта блогер ҳаст мебахшед дар ҳамун изтарафшане хуҷандия куҷо аст як ҳамин боло мекунам ша ҳамуя мебинам бовар кунед як намуд гап кӯрое мегӯям ки астағфируллоҳ хуб як зана ҳамин як дусе рӯз чанд рӯз пеш бурдан ҳабс карданша не як узбакистонӣ кати дидам як бачаи узбакистонӣ кати ваям блогер будааст ака дуромадиан вай узбакистонӣ ин қадар вай ҳақорат кадаестай мебахшед кусу кер гуфтаестай ин зан накӯхӣ бародар аз Самарқанд аст тоҷик аст он тоҷик буд бародари азиз вай араб мегӯяд худашро вай худашро араб мегӯяд хуб араб аст вай араб бошад монед араб бошад дар кор нест ки як кас масалан кай ки ягон бадахшонӣ мегӯяд ки ман помирӣ ҳастам хуб майли гурд ба худат ҳамин помирӣ бошӣ касе ки бошӣ бош гӯи худа бира бихӯр ихи гуфтан дар кор не ҳозир ман худам чихе дар амрико ҳастам ку ман худамро метавонам гӯям ки ман марсианин ҳастам хуб ба чӣ ба ман кордор ҳастӣ ман саг ҳастам аф ман сайёрдам чӣ кордор мешавӣ фаҳмидед як нуқта баз аст агар шуур аст ана 100% ана кае ки мо аҳамият метем не мо мегӯем не ту саг нестӣ ту одам ҳастӣ ва ябура ҳамин бар зидди ҳарфҳои шумо мебурояд фаҳмидед яъне
қабул намекунад ин гапура. Масалан аму дидаги ҳастем, аму як хел бадахшонӣ ҳастанд, як хелош мебуранд, мо помирӣ ҳастем. Хоб агар ки мо аҳамият натем, аму несту нобуд мешаванд, аму фаҳмидед? Ягон кас кордор намешавад. Ами ҳастанд бо мо ғармием, мо кулобием, мо хуҷандием, мо айнигием, мо мачоием. Хоб баъд чӣ? Дастат дароз шуд, бинид дароз шуд. ҳамин комментари ҳамин апаи ҳуснияро ҷавоб будем. мегӯяд шумо аз хафои оно ғайбат дорем. мо апаи ҳусния азимова, мо ба хотири чӣ мо дарди миллата гуфтем, мо дарди як миллатиро гуфтем ки ҷавонош мутаассифона забони худшона фаромӯш кардесанд ва доранд фарҳанги дигарро зинда кардесанд, аммо фарҳанги бои нозанини худшона аз даст додаистанд. ҳама ин дар хотири зинда кардани оно ҳастанд, на ин ки ғайбати оно. ин дар ғайбат намедорад, чунки мо агар феъли баъд як каса бигем, як нафаре ки масалан зарараш бар дигарон мераса, яъне ҳадис пайғамбаре ки нафаре ки феъли зарараш ба дигарон мераса, ӯро ки вақти дабураш гап мезанӣ вай ғайбат ҳисоб намехӯрад. умедворам ки фаҳмонатон истабод. Не, медонӣ чӣ бародар, як чиза ман ба фикрам каме хубтар аз гӯям. Масалан бибинед, ман кай ки намуна овардам, ман ному насаби ваёя нагирифтам, аммо гуфтам ки ҳамон одамо ҳастанд, ному насабшон дар ҳақиқатан дар кор нест. ҳамон гӯяд ки ҳамон самарқандӣ гӯяд, ҳамон хуҷандӣ гӯяд, ё ки гӯяд ки ҳамон узбакистонӣ, аммо ному насабашан нагиред, хубтар аст ба фикрам. каме чӣ гум, як намуна шаванд барои мо, фаҳмидед, барои дигар одамо намуна шаванд, барое ки мо агар ки ҳозир ному насаби ҳар якташа гирем, медонед, ва як қаторак 100 нафар зиёд мешавад ва ин як чӣ гум, якбора як чиз ҷанг мешавад, фаҳмидед? бар зидди ман бо 100 кас дигар видеонавор мекунад. ман ҷавоб додан бовар кунед ба ягон кас намехоҳам ва ман ба ин гуна бемантиқону бесаводон ман аҳамиятам додани нестам. бовар кунед, як бор оиди оши палов ҳарф задем. оиди ози ман инҷа бачаҳоя қабул кунам. оиди оши палов мо ҳарф задем, гуфтем ки ҳамин оши палова як дақиқа бардоро, оши палова гуфтем дар Аврупо масалан омадед, тайёр кардед, хӯрдед, ҳаракат кунед ки як шӯну шарафи фарҳанги тоҷикира, фарҳанги одамизодия паҳн кунед, нишон диҳед, дар бораи килонка мисли ҳамин ҳиндиёви ҷугиё нахӯред. бар зидди ман як видеонавор кард як блогер, ту мусулмония чӣ хел мефаҳмӣ, уҷа ҳама кофироанд. ина хеле бесаводон кати, бемантиқон кати, бародар ҳайф сухан ҳайф аст, фаҳмидед? ҳамин ҳарфу сухан ҳайф аст. далнабойшик, якта далнабойшик ҳаст, намедон, медонед ша 100 000 одамо тамошо мекунанд ша, кофиро. ту давлати кофиро мебиёи кор мекунӣ, нону намаки кофироя мехӯрӣ, ту бо ёра лаънат мекунӣ, то бои апшиё гап мезанӣ. як чӣ мегӯянд, ҳамин мепаронем ихтаку, чӣ гум, самси бе худат дами чӣ мековӣ, як бетаълимист хулоса, бубахшед. хоб ман гап задам, гапма бас кардам, бо чӣ, бо навбат. ҳамин комментариро ман ҷавоб будам, баъд бародаро суҳбат кунанд. марҳамат. як бародар нависонда ки миллати фирории тоҷик фарҳанг надорад, то чӣ замон фарор то қалъа нарасонед, худро на забон на номтон зинда мешавад. бародари азиз, якум ин ки ту ба забони ман нависондисӣ, яъне ту ба ҳарфҳо ба забони ман нависондисӣ. дуюм, номта намоиш монда, яъне калимаи форсист, калимаи тоҷики я мондагӣ. ту худат чӣ дорӣ ки ба забони ман мехезӣ, мара мегӯӣ ки ту забон надорӣ. яъне мантиқат ки ҷо кадом бесавод аст, бемантиқ аст, вой бар ҳолаш, кадом ҳамо чӣ мегӯянд шуна, кадом ғуломи покистонист, ин ҳамин гуна мегӯем шуна. хоб ташаккури зиёд. як ҷавоб аст ки бародар ки амин корвон ба раҳш меравад ва сагоҳоилам ҳамун ҳав-ҳав кардан мегиранд. фаҳмиди як ба фикр. бале, ин ҳамун сагое ки бисёр ҳав-ҳав мекунанд, бародар, ҳамин таёқа мегирӣ, ҳамин як ҷоҷда мехӯронӣ ки дигар ҳав-ҳаваш дигар нашавад. қапидан дар кура агар ки шавад, нашавад, хоб велаш кунед, чӣ хел мегӯянд эрониё. ташаккури зиёд. раҳмануддини камалӣ, салом дуруд бародар, марҳамат, хуб инсозен. Салом
салом, марҳамат. салому алейкум акаҷон, чӣ ҳол дорӣ? Бахайр Зинда саатманд? зинда бошед, хонаобод бошед. Шумо хубед бародар? алҳамдулилло. Ман видеоҳоятро мебинам, хеле писанд мекунам. Зинда бошед бародар, зинда бошед. Хаб кам як ҳамин видеонаҳоро паҳн мекунем бародар. Фикри ақидаи худро. шумо аз куҷо ҳастед? аз Афғонистон? аз Афғонистон. хуб, зинда бошед бародар. яън сухан дошта бошӣ, гап за бародар, марҳамат. ман сухан дорам ки ман алҳамдулилло аввал мусулмон ҳастам, дуввум тоҷик ҳастам. сари тоҷик будан худ ифтихор мекунам. зинда бошед. ҳуввияти худро аз даст надиҳед, забони худро аз даст надиҳед. ягон бадӣ нест, ягон миллатгароӣ, миллатчигӣ, ягон чӣ нест. мо худро бояд шиносем ва бояд донем. ҳама вақт 100%. як видеоро дар бораиш гап задӣ. як бачакак тоҷикистон омада буд. ӯ бачакак дар бораи тоҷикистон ягон гапҳо зада буд, видео пост карда буд. аз ӯ видео аз ӯ мо хеле хафа будем. ҳоле алҳамдулилло мо тоҷик ҳастем. тоҷик будан чи тоҷикистон чи Афғонистон фарқ надорад. шумо як зубон ҳастем. кудом хафагӣ аз тарафи шумо бошад, ман аз тарафи аз ӯ мазрат мехоҳам. ягон хафагӣ надорем бародар, ягон шумо мазҳаратам нахоҳед, ягон айби шумо нест бародар. ҳар як кас айби худашро таслим қабул кунад. ву бачак хуб кардааст, гӯхӯрӣ кардааст, хуб мумкин ислоҳ шавад. ва фикр вай фаҳмид истибоша, аммо худо бо шоҳид аст. ягон мушкиле нест. албатта ки мо тоҷик ҳастем. Чи ман беҳурматӣ нашавад, дӯстои азиз, аллоҳ нигаҳбонтон бошад. ман хориҷ мешавам, баъдан бо иншоалло суҳбат мекунем. зинда бошед. ташаккури зиёд бародар. дар ҳаққи ҳамаи шумо дуого ҳастем. иннамал муъминуна ихва. салому алайкум раҳматуллоҳи ва баракатуҳ. зинда бошед. ташаккури зиёд. хуб, Раҳмуддин, ягон мушкиле нест. ташаккури зиёд бародари гиромӣ. мо ягон чӣ надорем, ягон кинае надорем бар касе, фаҳмидед. аммо касе ягон хатогӣ кунад, албатта ки мо ҳаракат мекунем ки ислоҳ кунем ва хатогиишро нишон диҳем, то ки пас ин хатогӣ бо дигарро хатои иштибоҳӣ накунанд. инам як чи ҳуввияти мусалмонист ба фикрам. ман аз панҷшир ҳастам. дигар кудом як ҷангал, дар ҷангал ки мери ба ҳарчи сар одам мехӯрад. мо ба тоҷик будан худ ифтихор мекунем. як тоҷик ҳастам, алҳамдулилло. тоҷикистон ҳамзубони худ, ҳамфарҳанги худ медонам. кудом мушкилоти, кудом проблемам иншоалло нест. дигар ягон касост ки назар медиҳем мехоҳад дарз байни тоҷикҳо ягон мунофиқат дар шайдонат кунад, ӯ фоида намекунад. ӯ кудом ба назар ман хуб гапам нест. 100% бародар, 100%. хуб, бибин ки ки одам бесаводу беақл бошад, бесавод бошад, албатта ки вая ҳамин чӣ гум менеҷӣ кардан хеле осон аст, фаҳмидед? ҳамин ба ҳар ҳол, ба ҳар роҳ бурда мешавад. аммо ки шумо каме мантиқ доред, каме савод доред, ягон сагу пишак роҳи шуморо намезанад, фаҳмидед? ҳамеша шумо медонед ки шумо кӣ ҳастеду, чӣ ҳастеду, аз куҷо ба кадом ҷо рафта истодаед, фаҳмидед бародар? аз ҳамин сабаб ягон саги покистонӣ дуромад, мо аҳамият наметем шад. ташаккури зиёд. бахайр бош. қурбонат. ман аз пеши шумо дигар худоҳофизӣ мекунам. дигар марам фоло бидӣ, ягон вақт иншоалло кадом суҳбат дошта бошам. дигар ҷӯр ором бошӣ, кудом хидмат бошам. мо дар хидмат феълан дар мусофирӣ ҳастем. дуо ки ба мусофиро шумо тоҷикистон ҳастед, я худо як рӯзе биёра иншоалло ба хайри хубӣ мо баргардем ба Афғонистон. ба хайри кӯмаки ҳам аз дасти мо биёяд, мо дриғ намекунем. иншоалло. ташаккури зиёд. зинда бошед бародар, саломрам бошед. бахайр бошед. ин бародари дигар гиромӣ дуромадаги аст. салому алайкум бародар, марҳамат, гап занед, ҳастед? хонда наметонам ман. чӣ навиштаги аст? боланги чӣ навиштаги аст? салом. бале, салому алайкум бародар, марҳамат. амир ория аст исми. амирҷон, салому алайкум бародар, марҳамат. хуб ҳастед? соз ҳастед? тинч ҳастед?
علیکم سلام برادری عزیز، خودتان خوب هستین؟ سلام بر خودتان، بر تمام ملت تاجک. سلام. من آمده بودم بالا، همیشه یک نفر آمده بود توهین به ملت بزرگ تاجیک کرده بود که همی یک برادر ما جواب داد، باز ما که باز نکردم، صحبت نکردم. مشکل نیست برادر، باور کنید ما با این سگوی جوابی خیلی خوب داریم و جواب دادن میتونیم، اما آخه برآمده سخن کردن نمیتونن، روشون را نشون دادن نمیتونن. فهمیدید برادر؟ این همین است. اما این خیلی نوشتن میگیرد، نوشته اون به ما چی ضرر میرساند برادر؟ با اینها جواب دادن در کارم نیست. من اهمیت هم نمیتونم، من خوندن میتونم میبینم، اما جواب نمیتونم، برای که خب جواب من تیم چی یگون چی عوض میشود، وای فکری وای عوض نمیشود. اما که وای مرحمت مثل شما برین اومد هم صحبت شد، عکسش و رویش رو نشون داد، بعد دیگه گناه صحبت است. فهمیدید که عکسی آدم رو میبینه چشم به چشم حرف میزنه، یعنی دیگه گناه حرف زنی است. فهمیدید برادر؟ دلیلونه حرفونه نمیبروین کنی همو نمیدونم. سگ پاکستانی ها چند بار دعوت کرده مرحمت یکون برزید توجیکستان و افغانستان یکون حرف و سخن باشد، مرحمت دور هم صحبت میشیم، یکون اویدی تاریخ باشد، اویدی فرهنگ باشد، اویدی دین باشد، اویدی سیاست باشد، حرف میزنه، مشکلی نیست. اما نمی در رویم برادر چی همو سگ پاکستانی چو یک خیلوش مغول تباروش هم نمیدونم، نمیتونم برای کی گپ زدن. با همی فرهنگ ما زندگی میکنه، با همی زبان ما نوشته کرده، بر ما توهین کرده، و به همی دلیل آمده بودم که یک برادری ما همیشه وقتانه جوابش خیلی خوب هم داد، باز ما دیگه چیزی نگفتم برش. من یک چی بگم برادر امیر، خب کسی هست در این افیر هستن، خانوما در پایین هستن، 17 نفر هستن. یک چیز فقط میتونه ما را نجات بده از همه فتنه و از همه رهگم زدگی، این فقط علم است. ما وقتی که علم داریم ما رهگم زده نمیشیم، ما وقتی علم داریم ما تاریخ ما دست نمیتیم، ما وقتی علم داریم فرهنگ و هویت ما دست نمیره، ما وقتی علم داریم ما غلام شده نمیتونیم، ما وقتی که علم داریم ما زیر پا بگیم که به ارزش شده نمیتونیم. فقط اینکه شما درباره خود و فرهنگ خودتون بخونیم. از اگر ما بگم که من همگی 2 سال مکتب خوندم، بسیاریاش از شرایط مثلا شکایت میکنن که مکتب نبود، دانشگاه نخوندم و دیگر. ما همگی در یک دهه بزرگ شدیم که 2 سال مکتب خوندم، تمام در دهه مکتب نبود، یعنی 2 سال مکتب خوندگی هستم. خلاصه خدا را شکر خطی فارسی را خوندم میتونم، که خطی نیاگانی ما عربی صحبت میکنم، مینویسم، گپ میزنم، ترجمه میکنم، خدا را شکر روسی حرف میزنم، مینویسم، میفهمم. یعنی بود از تاریخ از چندین کتاب ها خبر دارم، میخونم، یعنی در جستجویم چندین کسب دارم، هنر دارم. خلاص یعنی کوشش کردن در کاری که خط بشناسی. یکی از نویسنده ها را سوال دادن که اینقدر کتاب خوندی، اینقدر مثلا کتاب نویساندی، چی شدی؟ همین سوال بسیاری هستن که مثلا میخونی چی میشه، اینقدر خوندگی چی شدن؟ همین سوال بسیار، مثلا معنی مرا عذاب میداد، همون استاد بسیار جواب خوب داد، بسیار جواب دقیق داد که من یعنی تمام پشیمونی هایی که داشتم که من چی باید بسیار خوندم، کار میکردم، پیسه به دست میوردم، من در یک کلمه گرفتم، گفت که من خودم شدم، من خوندم خودم شدم، یعنی خودم رو شناختم. یعنی اکنون من میدونم که من کی هستم، کجا روان هستم، من باید چیکار کنم. همه این است چی وابستگی دارد؟ از سواد وابستگی دارد. من بسیاری از همین بلاگرهایی که مثلا در صفحه اجتماعی اوید با چی از مثلا جمهوری افغانستان باشد، چی از تاجیکستان باشد که مثلا با من هم صحبت میشه و خدا را شکر هر چی میگیم گپامون میگذره، سخنای ما را برداشت میکنن. همین چیز میگم که وقتی صحبت میکنین حتما دلیل بیاره. شما یک ملتی هسته که تاریخی بزرگ داره، یعنی تاریخی بسیار کهن داره، با یگانه ملتی هستین که سخنهای بزرگاتونه به ترجمه به مثلا یاردمچی میفهمین.
یعنی دیگه مردم مثلا بزرگاشون یک ملت خودشون یک ملت هستن، اونا نمیدونن که بزرگای اونا چی گفتگی هستن، کلاناشون چی گفتگی هست، تاریخشون چی، اونا با ترجمه نیاز دارن. ما نداریم، ما ملت بسیار هم پر افتخاریم که با ترجمه نیاز نداریم. ما اگر بخونیم باولونا را میفهمیم، ایروداکی را میفهمیم، شاه سامانی را میفهمیم. یعنی این خیلی افتخاره، هر کس هم خدا نصیب نمیکنه. با خاطر که با دلیل با مدرک دو ورق میگه همه چیزا میفهمه. همه سلامت باشه. راضی بیارتون. همه یا خیلوش میبرویان، اما یا خیلی سگوش میبرویان، اما سگوی پاکستانی میبرویان. خراسان نگو، خراسان نگو. آنها خودشون هم مسلمان میگیرن، مسلمان میگیرن، اینقدر خلوصا خیلی زبانهای دراز دارن. یک سخن بحث همین حدیث پیغمبر اوید مهدی هست که میگوید که در خراسان همون مهدی پیدا میشود. خب با همین پدرنوتان سگان به منطق به انصافی به وطن، خیلی همین گپ بس نیست، همین حدیث بس نیست. با چی گویم شما آخی؟ آخی مثلا حدیث دیگری شکی گفت که اگر علم در سرایا که واسه حتما از فرزنده فارس برا رفتن بیارن. انا آخی همین را میگم آخی نه اگه اوید بله اوید خراسان یک اینقدر گپ میزنن. نه خیلی من در همین صحیفه اجتماعی دیدم خراسان نگوید دیگه میگوین. آخی ای بچه حدیث پیغمبر است. حدیث شما با تاریخ شناسان شما باوری نداشته باشید، شما با حدیث پیغمبر باوری دارید یا که ندارید؟ شما مسلمان هستید یا که نیستید؟ شما اینقدر ما دولت مسلمانی میگویید، ما امارت اسلامی میگویید، اما شما حدیث پیغمبر را ندونید. شما چی گونه مسلمان هستید؟ نمیدونم. اکی شاه حکیم اپای حسنیه تشکر زیاد زنده باشه برای اینکه ما را فهمیدی، تشکر، خفه نشدی، افتخار داریم. یک سخن که برادر عزیز میگه اگر که متحد شوی ما یا اینکه زبان ما دولت تر بلرزه میاره تو بدهم که در بالای زبان ما در سرزمین ما بینای خطا ساختگی. بله. فهمیدی؟ مشکل همیه که اونا میترسن از همین چیز. تشکر زیاد برادر، تشکر زیاد جک برادر افغانستانی در اومدگی. مرحمت برادر هستین؟ خوبین؟ سوزن؟ تینجن؟ السلام علیکم. و علیکم السلام. تشکر از اینکه ما را موقع دادین، بالا آوردین تا سخنان شما را بشنوم. مشکل نیست. و ما میخواستم بفهمم که موضوع برنامه یا تایتل برنامه چی است، روی چی موضوع میخواین شما صحبت بکنین و تا ما هم چیزی بدانیم، به معلومات ما چیزی اضافه شود. برادر گرامی، این تایتل موضوع برنامه موضوع رادیو آزادی است، یعنی آزادانه میتونید حرف زنید، چون که موضوع ما اویدی مردمی تاجیکستانی امروزه بود، اویدی بلاگرانی تاجیکستانی و زبانی تاجیکی در تاجیکستان. اما یک چند تا برادرای افغانستانی بود اومدن، کمی هم صحبت شدیم و آنها سپاسگزاری کردن و سخنهای خود رو حرف زدن. اما موضوع ما اویدی مردم تاجیکستان اول بود. مردم نه که بلاگرانی امروزه گویم میشوند، بلاگرانی که گپ و کارهای بد میکنن در صحیفه‌های اجتماعی. اما افغانستانی هم هستن. همین میدونی دو نفر شتگی هستن، همون چی گونه بازی میکنن، یک چه داو میزنن، یک تش دیگه شه داو میزنن. همین دیگر به عقلان و به سعادان پایستاب میپرتوینشونه از سبب همین داو زنی. کسی بسیار داو زنن همون خوبتر است. خلاصا این اویدی بلاگران تاجیکستانی ما حرف زده استاب دیم. فهمیدید برادر؟ خیلی موضوع اساسی و موضوع جالب و مهمی را شما میخواین سر صحبت بکنین. دقیقا ما هم خیلی طرفدار هستم با این موضوع، به خاطر ازی که بدبختانه یک تعداد دوستای ما و شما هست یا یک تعداد شهروندان یا از افغانستان هم هست، از ایران هم هست، از کل دنیا هستند. اینها رو به فضای اجتماعی یا به میدیا اجتماعی آوردن. متاسفانه کاربرد و نحوه استعمال میدیا اجتماعی را نمیدانند، غیر از
فحاشی غیر از حد که حرمت به دیگرا در صدد امی هستند که چی خیل بر خود بیننده و یا شنونده پیدا بکنن تا یک چند پیسه که یا پول از تیک تاک آید بکنن بدون در نظر داشت شخصیت خودشان. آیا همون حرفایی را که میزنن تا چی حد اول از شخصیت خودشان حرفایشان نمایندگی میکنه، بعد از تربیت و پرورش خانوادگی و فامیلیشان، بعد از ولایت قریه و حتی مملکت خود خراب معرفی میکنن به دیگران. ما خیلی زیاد متاثر و خفه میشم از این حالات که ببینید یک کشور با بزرگی افغانستان یا یک کشور با بزرگی ایران و یا تاجیکستان همی تاریخ شرق در همی خراسان زمین قسمت اعظم تاریخ و فرهنگ دنیا را تشکیل میده. ما از همی سرزمین های ما و شما فرهنگ را مدنیت را و ادبیات را به نقطه های دیگه از جهان بردیم، ولی متاسفانه حال چنین آدم های پیدا می شود که ارزش تاریخی ما را، هویت تاریخی ما را، شناخت ما را زیر سوال میاره و این خیلی جای تاسف است. خداوند اونا را هدایت بکنه. ана дидед ҳамин гапои шумо ба ман хеле маъқул шуд. охирон гапотон яъне ки ба ҳамон дар тамоми кулли дунё ба ҳар гӯшаи дунё расондем. ана илму таъриху донишу ҳама чия расондем, ҳатто забону фарҳангу ва динам расондем, аммо худ аз ин чизо, аз бисёри ҳамин чизо маҳрум шудем, дасткашӣ достем. ва имрӯз саҳифаҳои иҷтимоӣ мебинем охи як зану мард якдигарша ҳамин давре задестанд ки модару падару хоҳару намемонанд, ватанам намемонанд. пас охи о бародару айби худ мо ҳаст. ҳамин як хело мегӯянд ки дахлдор нашавед. охи дахлдор нашавем, аз ин бадтар мешавад. фаҳмидед? ҳамин мо ки мусалмон бошем, гуфтагӣ ҳастанд ки ҳамин паёмбар гуфтагӣ аст ки ҳамин як кори бада дидӣ ба забонат хомӯшиш кӯ, ба забонат натони ба дастат нестиш кӯ. не ин ҳамин аст. хуб чӣ хело мо дахдор нашавем, медонем як гап чизое мефаҳмем ки як корое мекунанд ки бача мо аки оиди тоҷикистониҳо ҳарф зада мебинем ки аммо имрӯз афғонистониам ма аки мефаҳмам, ҳамин видеонавор мекунем, афғонистониам мебуроянд, мебинем охи чӣ гуна гапу корое мекунанд. бовар кунед як шармандагист, мефаҳмед, як бевиҷдонӣ. охи бас суол метӣ оё ино падару модар доранд? охи нахо падару модар ин қадар беинсоф бошад ки фарзандшон ҳамин гуна таълим кунада ва дар ҳар як видеонаворшон бовар кунед мебинӣ модару падару авлоду аҷдоду ватану вай ҳатто мурдагиёам одаме ки мурдагия ҳатто онҳоро ҳамин давр мезананд. фаҳмидед? вой бар ҳолтон мегӯм, бовар кунед чи ҳамин тоҷику узбаку ҳазораву паштӣ чӣ миллате боша ин гуна давр мезанад, ин гуна гапу коро мекунад. беки ин чизо ҳамин чӣ ба мада фақат мебиёяд ҳамин яъне тасдиқкунанда. бубахшед бисёр гап задем, ташаккури зиёд. як бародари дигар дар омадааст. خواهش است میشنویم برادر دیگر را و باز ما شنونده میمانم. زنده باشید. تشکر زیاد برادر. نمیخوایم وقت دیگر را بگیرم. زنده باشید. سلام علیکم. راستش یک چیز میگم، ساعت ما 10 شب است، در تاجیکستان 2 شب است. من یک روزانه روزای شنبه و یک شنبه خلاصه ترنسلیت میبرم همینجا ویدیو نوار جور میکنم. اما امروز چه گفتم که خب شب با میکشم که شبم 20 نفر هم بس از در یوتیوب هم هست و در یوتیوب هم 10-20 نفر تماشا کردستان. در تیک توک هم موزی 15 نفر خلاصه. سلام علیکم برادر، مرحمت. این نومش چه خوند ما فورسی خوندم. سلام علیکم شاکیم، چه خیل؟ و علیکم السلام، زنده باشید. خوبه تینجه سیاد سلام. اتحاد شمال، اتحاد تاجیکان افغانستان، تاجیکستان و ایران. زنده باشید، زنده باشید. شاکیم عزیز، همی کسایی که پرچم
رنگ سرخ سبز سیاه داره یاره کوشش کو بلند نبیاری از طبقه برادرای پشتون هستن و یا با ما چی ندارن تفاهم ندارن. این بیرق ما را در آقای حامد کرزی بعد از شهادت رساندن احمد شاه مسعود این بیرق بالا کردن و بیرق ما را پایین کردن. از اون زمان یا دشمنی خود با ما شروع کردن. با او خاطر خودت متوجه از این موضوع باشی. ببخشید برادر، شما نفرت پخش نکنین. شما برای دوستی پیام بتین، نه برای نفرت، نه برای خشونت. افغانستان و تاجیکستان را کی با هم حکیم تقسیم لیسانس کرده؟ تا گرفتی بخیر؟ لیسانس لندن تا گرفتی؟ бале лисенса чиз اشا حکیم бале ташаккури зиёд бародар. оиди парчам бародар, як чиз мегум ки хоб мемонад намемонад, ман кордор нестам, аки ман чӣ мегум ҳозир бугум намонд гум бародарӣ ҳаққи ҳуқуқи ман нест бародар, фаҳмидед? ана масалан ҳамин мард дар омад, ягон гапи бад назад, гапҳои маъқул, гапҳои хуб зад. мо ягон душманӣ надорем бародар. با می نرمی میبرن یا با می نرمی میبرن. شاه حکیم عزیز ҳамин касе ما ки نظر ما بود ما لایف تا نمیخوایم که не мушкиле нест. خشونت بسازم дуруст و ман پس پایین میرم. не мушкиле нест. ман чӣ гуфтанӣ ҳастам бародар. бибинед ки то ки ҳамин ҳар як одам як ред лайн дорад мегӯянд, фаҳмидед? як хати сурх дорад мегӯянд, фаҳмидед? барсалан шумо хати сурхи шуморо доред. кати ягон кас ҳамсӯҳбат мешавад, шумо ба ӯ иҷозат метед ки оиди ягон мавзӯъ то ҳамон чизе ки ба шумо маъқул аст ҳарф занад. ягон ки маъқул набошад, шумо мегӯед ки бародар оиди ин ҳарф назан. масалан ин бародаро кае ки лайфи мо медуранд ҳамсӯҳбат мешаванд, ягон мушкиле нест. оиди чизе ки ҳарф мезанад, ҳарф задан гирад. аммо ягон мавзӯе бошад ки хатарнок бошад, душманӣ бошад, албатта ки мо қатъ мекунем, раҳиро мегирем. ин мушкиле надорад бародар. من یک سخن اجازت میتی؟ خب شما اکای عثمان گپ زنید، با فکرم این برادر چی شد گفت لایسنس ما چیز ما سپردم گرفتم برادر. تشکر زیاد. ما در که شمالی را نه اتحاد شمال یک گفتنی بدم. برادرها در این جغرافی که ما زندگی میکنیم، خب از همه منطقه‌ای که ما زندگی میکنیم، ازبکستان و تاجیکستان و ایران و افغانستان و نمیدونم قرقیزستان و پاکستان، در اینجا همه که اقوام، همه که قومیت ها دارن زندگی دارن، عصرها دارن با هم دیگر یک جا زندگی کردن. تا همین 10 سال 20 سال پیش همین گپایی که تا پشتونی، تا تاجیکی، تا هزاری، تا ازبکی، تا قرقیزی، نمیدونم تا فلان و فهمدانی، همین گپا نبودن. این گپا یک گپایی که من همین به خدا همین گوش کردم، هم یک سوچته هم دارم، من اخلاقش میگم، یک گپایی منافقتی هست. یک گپوی هست که بین برادر و برادران نمیخواد دست به گریبان میشن. حالتویش دست یک دیگه هم گفتی همون مردم برادری افغانستان چاقو میزنن. انا با همون خاطر بیا همین بس کنیم برادرای پشتو زبان هم باشن. اگر بر تاریخش هم بگردونیم، هم نژادی ما هن، اورای نژادن اینو. اگر خون شوانی برای خونی ما با همه مردم پشتون صد نگوی، با هم مردم توجی ما قدشو کار میکنن، احترام دارن، انا دوست مو دارن. امی باور که مردم مهربان هستن. من نمیدونم که دام میتونم چی افغانستان چیکار هستن نیستن. در این خارج ما قشو بخوری میکنم. خیلی مردم عادی و مردم بگیم برادر عثمان، آخه چیزی که ما در اینجا میخواهیم گپ بزنیم و چیزی که فکری ما هست، چیزی که در تاجیکستان ما دیدیم، فکر نکنم در افغانستان هم خیلی باشه، چون که از لایف هاشون، از اختلافاشون نگاه میکنی، واقعا خیلی بالای مردم تاجیک مثلا ظلم اومدگی هست. مثلا حساب زبانشون، مثلا من برنامه رو خیلی تماشا میکنم، نسبت زبان فارسی مشکل بسیار داره. هم کوشش میکنه که زبان فارسی از ما نیست، از ایران است، ما باید زبان فارسی از ما بریم. این کوشششون هست و این که همه زندان طالبان نیمی مردم تاجیک هست در همه زندانهای طالبان که یعنی اینا میخوان حقیقت رو دفاع کنن، اونا رو برن زندانی بکنن. یعنی نوعدالتی هست از این خاطر بچه‌هایی که مثلا صحبت میکنن یک درد خط ندارن و این فکر اینا رو احترام و دفاع نمیکنن. تشکر زیاد. چی گفتنی بودم؟ حوزی
акай Симон бе ҷои чуқур наравем, ҷои тарихӣ наравем. Хуб, ташаккури зиёд бародаро. Иҷа Аҳмадшоҳи Масъуд акай ки акай Фирӯз я дақат чиз мекунем туна қабул мекунем туна. Паншир Хӯросон, салому алайкум бародар, марҳамат. سلام احترام خدمت خودت خدمت دوستا و عزیزایی که در این برنامه است. خدا کنه همه صحت و سلامت و بخیر باشین. خیلی کم اگرسون در اون تاجیکستان هستیم اگر تیز کار راشون دیگه که خود در لندن هستی دیگه من مزاحمتون نمیشم مشکل اگر چند که من پیامخانه شماره تلفن و فرستادم کلام برادر تاجیک پیدا شده که با من کلام همکاری بکنه. همکاری دیگه چیز نیست. ویدیوهایی هست که خود همون جنرالای روسی درباره احمدشاه مسعود یگان گپای زدن. من میخوایم که همون به زبان فارسی ترجمه شود که من او را پخش کنم که بعضی ها میگن که یگان البته کلانهایشان از خودرای شما گناه نداریم. کلانهایشان میگن به مو توهین میکنن و ناسزا میگوین و تهمتهای را میبندن و از این حساب. حالا ما بگویمشان که این همو روسایی که بادارتان بود شما تحت فرمانش بوده به نام خلق و به نام این آن که امروز به یادم شما تهمت میبنده. از زبان خود همین جنرالای روسی بشنوه که درباره احمدشاه مسعود چی میگه که یادم چی بود. بادار هیچ وقت از غلام خود تعریف نمیکنه. بادار هیچ وقت از غلام خود توصیف نمیکنه. هیچ وقت تو شعر نمیگه. من بعضی ویدیوهاست من گفتم کلام برادر تاجیک پیدا شده میره اگر مثلا چیز کنه مسئله نیست. حالا پول کلام ارزش نداره گفتنش خوب نیست. حتی ما حاضر هستم که بابتی که ترجمه میکنه یا زحمت میکشه من زحمت چه چیز نمیمانم به مجرا کلان هرچی که توان قدرت هم شود بگویم من پرداخت میکنم. مشکل نیست. ما در نویسان انشاءالله پرداخت لازم نیست. هر کمک هست انشاءالله کمک میرسونم از روسی به فارسی ترجمه. نه من کارتم هستم برادر اون مسئله نیست. حالا یک ویدیو دیویدیو نیست. من به خاطر از این کسی هم که ترجمه میکنه اونم اقلا زحمت میکشه از خود زندگی داره کار داره. ایتو نیست که من یک ویدیو باشه بگویم برای من مثلا نمیره شما بیسم یا به پول چیز کنه. باشه ما در نویسان حتما انشاءالله کوشش میکنم که نمیره کمک کنین که بعضی ها میان اینجا تومتایی را میبندن که اکا جان شو همین اعتقاد شما را بالا بیارین. من ویدیوی دارم که خود جنرال روسی اعتراف میکنه که میگه ما 60% شکست در افغانستان توسط نیروهای تحت امر احمدشاه مسعود. بله ما دیدگی این ویدیو را با زبان روسی. خب فرم نشان و مدالایی که اعلام گرفته ما مدال میگم پیش روی سینه که میزنه. اونایش هم در پیش روی سینه زدگی فرم نشانش در سر شانش لباس نظامیش در تنش و زبان خودش اقرار میکنه که ما 60% جنگ در افغانستان توسط نیروهای تحت امر احمدشاه مسعود در افغانستان جنگ ما شکست خوردیم. باقی مونده 40% دیگر از دیگر نقاط افغانستان. حالا او یک جنرال روسی است. فرم نشانش تمام چیزی در سرشان و پیش سینهش ماندگی. بعضی برادرها میان اینجا به ما حرفای میزنن. من به همون خاطر کوشش دارم که من ویدیوها را به فارسی ترجمه. باز اگر کسی انتقاد کنه که نه ولی را تاجیکستانی خودتان چیز کرده باز من ویدیوی به زبان روسیش هم برش رای میکنم. میگم برو هر کسی که ترجمه پیدا میکنی این ویدیوی فارسی را با همین ویدیوی روسی توی مقایسه که اگر گپش بالا و پایین بود باز بیا به من. اکا جان همه اعتقاد شما را بالا بیارین. همه اعتقاد شما را هستن. من وقت نمیگرم ممنون از اینکه وقت داد یک جان تشکر زیاد. از دقیقه اکا یوسف بارداری پنشیری نمی بارداری یوسف گلریزی به نویسید و امکانیت باشد مثلا در بالای من دیده باشد اگر شو حکیمی تلگرام کانال هست در اونجا بچه‌ای هستن که هم فارسی هم روسی بلد هستن. خلاصه ویدیو نوره پاند کنید در اونجا هم حتما جواب میتین. یگان مشکل نیست. ما یک گروه داریم خیلی بچه‌های زیادی هستن که شغل هستن. خلاصه کمک میکنن مشکل نیست. تشکر زیاد برادر.
خب کلاگی خوش ما هم منم ببخشید قطع چیز کردم. منم پیامخانه شماره تلفن ما گذاشتم، اونو هم واتساپ هست هم تلگرام هست. نه اگه برادر یک چیز است که مثلا با من بسیار نفرون می نویسن، من جوابم نمیتونم نمیخونم، برای که صدها می نویسن همه را خونده جواب دادن نمیشد. از همین سبب میگویم که اینا شاه حکیمی تلگرام کانال هست، همونجا دارید یک سلام درود نویسید و پیام خود رو نویسید، یگون مشکلی نیست، جواب میتونم. فهمیدید برادر؟ حالا اون شماره درست معلوم نمیشه، اگر من مجبور که شماره ما با این برادر بفرستم. خب به همین برادر نویسید، برادر خیلی خوب است، یگون مشکلی ندارم. با خودتم نوشته کردم، یک جواب دادی اونا به انگلیسی با من نوشته کردی. مالی خب جواب میتونم با برادر، یک بار نویسید جواب میتونم. خب تشکر. یک جان شما تشکر، ممنون، داشت خوشی خب زنده باشید. ای بی بی سی سلام علیکم برادر، چیز گفتنی بودی؟ سلام علیکم اکا جان، خوب هستین؟ بخیر؟ صحتمند؟ شکر، زنده باشید. شما خوبین؟ الحمدلله سلامت باشید دیگه. همه برادرها که اینجا سلامت باشن دیگه. همه به نام اتحاد شمال یک برادر است اینجا آمد، همه قوم پرستی را بین مردم میندازه. همه قوم پرست خودش کافر است، قوم پرست در ما در اسلام نداریم. اولا اکا جان، اما اول با خودت ما گفتیم تو قوم پرست کافر است، نه ما در اسلام قوم پرست نداریم، اینو قوم پرست است. نه اگه این برادری که درآمد اولش که قوم پرست با فکرم نیست، کافر هم نیست. کافر شما حق ندارید که کسی را کافر گوید با فکرم. برادره که کوچککم اوز یا دقیقه قوم چی هست؟ کوچک نگو، کوچک نگو، کوچک نگو، مرا کوچک نگو. قوم خودت چی هست؟ نه من خودم مرد چی هستم، مثلا مرا کوچک نگو، من همسن پدرت هستم. مشکل نیست برادر، یک چی هست اینجا جوی خیلی دشنو و دورزنی و چیز نیست. خب این برادر درآمد گفت که همین پرچم افغانستان چی که نمونه تمام ما سخنش گوش کردیم. نه ای برادر به نام وطندار که هست، پرچم چرا مونده، پرچم چرا مونده، افغانستان مونده. میگه تو افغان هستی، تو میگه با افغان ها چی میکنی، میگه خدمت میکنی. تو خودش همه خودش افغان هست. اما تذکرت به نام چی هست؟ تذکره من جرمن هست. نه بشی بچیش بشی جرمن هست. تذکرت افغانی برادر رو گوش کنه. ما ده همین گپو در کار نیست. ما با او برادر جواب دادم که هر یک شخص پرچم خودش هم میمونه، پرچه دولت خودش هم میمونه، او کاری خودش است. فهمیدید؟ من از تاجیکستان هستم، من میتونم با یک پرچمی برای خود کنم. من میگم که پرچم من است. خب معقول باشه قبول کن، قبول نکردی خب راه خودت بی، زندگی خودت بی، تمام. فهمیدید؟ او خواهش کرد که نمی گناه آدم را نمون. گفت که چه افغانستانی هستن یا چی هستن. من گفتم خب این گپ سخنی بعد نظر است، مشکل نیست، من دشمنی ندارم با اون کس. فهمیدید؟ و شما را دعوت میکنم که با اون کس دشمنی نکنید. خب هر گونه آدم هست، چی در کار است همین چیزا. خیلی اشتباه باشد اشتباه. این فکر عقیده من است. با سلام دو مصرع بگو. مای کلاسیکو ممکنه بشه 3 مصرع بگو. سلام علیکم اکای فیروز، مرحمت، خوبی؟ خوب زنده باشین بابا عثمان وطندار. اینا پنج شهری اینه بابای مهمونی نو. شاعر گفته که هر کی با دشمنی خلق روان است چو بحر، هر کی با دشمنی خلق روان است چو بحر، زود باشد که سری خیش چو گرداب خورد. گردابش همون ودورو تای بابا شاه. تو در ترجمه کنم تو شوروی کن. من گرداب میدونم. این هم مایک هم میبندم رفیقا میمونو صحبت کنم. عثمان جان سلام. تشکر زیاد برادر. اینجا آقای مرتضی سلام علیکم. یا که درود سلام علیکم و رحمت الله. سلام علیکم. موضوع درباره خط و فارسی به نظرم. نه موضوع ما همین روز چی نوشته در همینجا موضوع اعلام کردگی هست اسکو با فکرم یا که نه؟ نه با فکرم اگر نتخفته شاید من دونم در همون سری که میدورید موضوع اویدی آزادانه بود. ما اول موضوع اویدی بلوگرانی توجیک سر کردیم. اویدی بلوگرانی توجیکه که نیم با زبانی توجیکی نیم با زبانی روسی حرف میزنن. اویدی بلوگرانی که در
видеонаварошон ами якдигара ҳар гуна ҳарфҳо мезананд, аму бозӣ мекунанд ка бозӣ ами модар падар ами ин гуна кор ки вай гуна кор ки куналич ки сара кал ки мо гуфтем ки бобои шоҳ худат бо и додари ма меҳмони Муртазо шинос ҳастӣ? خیلی نستیم ما چه شنوس هستم خودش ما نه بابای مرتضی خطا شناس بکه یک مهمانو دا وظیفه ما است که یک خطا وادار بکنم که کی و چی بدن تا یک افشا بکنی آشکار بکنی بعد با صحبت بکنی. نه جای ایشان ما یک تاجیکستانی هم آخه دیگه او شد دیگه که در داخل نیت داره و کار خودشه، ولی بحث کی برادر داشته خیلی بحث جالبه. همه که بعضی بلاگرها روسی و تاجیکی صحبت میکنن ما خیلی همین چیز مخالفم. یک چیز یادداشت بکنیم که دوستای عزیز یک چیز بگم که همین مرتضی شاه با همون موجی که ما و شما با راهبری بزرگمون رفته ایستادیم با همون ماجرا، در همون ماجرا نیست کم ترک خیلی مخالفت داره، مقابل ماجرای ما کم کم حرکت میکنه، مقابل شمال توف میکنه دروش میزنه، مقابل شمال میمیزه در پاش میمیزه. دوستا وظیفه ما شما رو آگاه بکنم. خب نه ببین هر کس خودش باید معرفی کنه، حق نداره کسی بیاد کسی دیگر معرفی کنه. خیلی اصلا نیست خاصی در مورد لایفی که بدیم عاقبت همین کار حقارت خودت شید فراوردن تا برابر. هر کس خودش باید جواب موضوع پیشنهاد کردم که مرتضی جان خودت شناس بکنه. هم موضوع هم برادر گفته سبب بسیار موضوع جالب بود که مثلا درباره بلاگرها یکدیگر کنولش میکنن، حتی زنای تاجیک، حتی این کار در داخل تاجیکستان میشه کسی جلوش نمیگیره. میگه اینجا تاجیک اونجا تاجیک، یا مثلا بعضی بلاگرها میان تاجیکن میان نیست تاجیک عربات بکنن کو. حالا موضوع جالب گرفته که برادر محمد. خب اکای فیروز من همچون یک بار دیگه میگم یک بچه افغانستانی درآمد گفت که این بچه افغانستانی دیگر پرچم افغانستان نماند. انا شما درآمدید آگاه کردید که اویم آگاه کرد مرا، شما هم آگاه کردید که مخالف است کی است. ببینید و اما مشکل این است که از کجا هست چی گونه فکر عقیده داره، چون که هر یک شخص یک اندیویدوال است، یعنی هر یک شخص هر گونه فکر دارد. مثل باز میگم 5-5 یک نیست. خیلی ممکن یک چه معقول باشه یک چه معقول نیست، اما تا که ما صحبت کردیم ما یگو چه نفهمیدم و نمیدونم کی هست چی هست. بابای شاه یک شرح بتم حاضرم سفارتخانه افغانستان و کنسولگریش در ولایت‌های ما زیر همین پرچم سه صاحب اصلیشون انتظار ما به همین پرچم خیانت نکردیم، ما به همسایه کشور احترام داریم، به همش احترام داریم. دعوت میکنیم که در همین پلتفرم‌های ما در منبرهای تاجیکی آمده هر خیل در ذهن جوانای ما زهر نچکانند لطفا. تشکر. خب ما فهمیدیم یک چیزای ده که فیروزوخی شما یک چی فعل بد داره نمی گپا نمیجدم میبرید گپا فهمیدید باور کنید. این خیلی به احترامی است به فکر من که من نمیدونم کسی که مثلا من هر گپ هم حتی میزند یگون گپی بد هم میزند من تو قرار گوش میکنم. خب میگم چی منطق دارد چی نظر دارد چی خواهش دارد من میخوام و فهمم، اما در نیمی وقت که گپ هم میبرید باور کنید از یاد دیگه گپو همش میبرد. خب خلاصا مخالف هم باشد که تو که یگون گپی که از موضوع بیرون است تو که درون از گپ نزده باشه من چی گناه فهمم که یکی است چی است و ایرا من مثلا دعوت نکنم. خب مخالف باشه مخالف کاری و از زندگی و از من یگون چی گفتن نمیتونم. من نه طرفدار هستم نه برزیدش هستم فهمیدید. خب زندگی خودش در پیش قانون هم جواب میده هم در پیش پروردگار جواب میده. اما در این ویدیو چی جوابی نمیدونم. یا سلام علیکم تمام. و علیکم السلام. من اجازه صحبت میخوایم و فقط خیلی کوتاه بعد از حضور شما خداحافظی میکنم. خب مرحبا. تشکر از اینکه باز مرا وقت دادین. ببینید متاسفانه ما موضوع لایف شما را خیلی پسندیدم. این برمیگرده به تربیت، ادبیات و فرهنگ کشورهای ما و شما که چی
چی تعداد کسانایی به چی شکل از فرهنگ کشورهای ما، از زبان ما، از هویت ما نمایندگی میکنه. من فکر بسیار کلان و وسیع برای تمام حوزه افغانستان، تاجیکستان، ایران، پاکستان، خراسان کهن دارم. پیشتر برادر ما گفت که با این پرچم شما بتانین ایرا اجازه نتین که یا پشتون هستن یا افغان هستن یا چطور. خب ما متاسفانه یک تعداد کسایی را داریم که اونا سواد بسیار اندک دارن و ذهنیت بسیار محدود و کوچک دارن. در محدوده ذهنیت کوچک خود حرف میزنن. ما با اونا چیزی گفته نمیتونیم دیگه، اونا چیزشان. ولی دید ما برای تمام آسیا یک دیدی است که خدا کنه ما روزی مثل اروپا با یک تذکره، با یک آیدی کارت خود تاجیکستانی با تمام ولایات افغانستان بتانه سفر کنه، پاسپورت و ویزا نباشه، و همونطور یک ازبکستانی هم بتانه به کل افغانستان و افغان ها هم بتانن به. یعنی چرا 28 کشور اروپایی سرحدات ندارن؟ مایی که دین مشترک داریم، فرهنگ مشترک داریم، نژاد مشترک داریم، پشتون افغانستان یا افغان افغانستان و تاجیکستان در ریشه یکی است، آریایی است. ما سرحدات نداشتیم قبلا، ماورال نهر بود او طرف و امی حوزه کل یک حوزه بود، یک سکه داشتیم، یک زبان و یک کتابت میچلید. درست از قدرت های بزرگ آمدن ما را تقسیم کردن، ستان جور کردن، تاجیکستان جور کردن، ازبکستان جور کردن. متاسفانه رهبرای ما در او زمان نتوانستند که جلوی از این را بگیرن، چون قدرت های بزرگ با تکنولوژی، با وسایل نظامی مجهز. بر صورت ما گپای خود کوتاه میکنم. امید است که مثل یک دید وسیع شکل بگیره در منطقه، با اشتراکاتی که داریم، زبان مشترک داریم، دین مشترک داریم، جغرافیا و فرهنگ مشترک داریم، در پرتو و روشنی امی اشتراکات خود بتانیم یک زندگی با هم و یک با هم پذیری خوب داشته باشیم تا مثل ملت های دیگه اروپایی و امریکایی ما ترقی کنیم، انکشاف کنیم، به تعالی برسیم. دیگه از تعصب و از نفرت چیز جور نمیشه. تشکر، وقت خوش بردان میخوام. از یک دقیقه برادر ما کتی شما یک کمی یک سوال پرسی کنیم، کمی یک موضوع کتی حرف زنم. مثلا اویدی همی پرچم بید یک حرف زنیم، اویدی پرچم و دولت گذاری. شما چی فکر دارید هر یک ملت یا که قوم گویم، ملت گویم، حق حقوق دولت خود رو داره یا که نه برادر؟ دقیقاً چرا ندارد؟ خب یک دقیقه نه، یک دقیقه. مثلا ببینید کردهای سوریه، کردهای عراق، کردهای ترکیه، ببینید اونها دولت ندارن. در سه چی هستن؟ 3-4 دولت‌ها خصوصا و دیگر دولت‌ها تقسیم شدگی هستند، اما اهالیشون زیاده از 70 میلیون است. خب اویدی کردها، اما اونها تا حال می جنگن، میخوان یک دولت خود رو سازند، فهمیدید؟ و دیگر دولت‌ها به آنها اجازت نمیتین، فهمیدید؟ اما یک تصویر کنید که 70 میلیون زیاد نفر است، این خیلی زیاد است، فهمیدید برادر؟ خب کردها مالی شما اویدی اروپا گفتید. در اروپا، در اسپانیا یک ولسوالی هست، کاتالونیا میگوین شام. کاتالونیا یعنی همونجا بارسلونا هست. و ببینید کاتالونیا خواهشمند بود که از اسپانیا یک چیگم بیرون شود، فهمیدید؟ یعنی اقتصادی خود، رهبری خود، همه هاش بیرون از اسپانیا شود، اما ندادن. اسپانیا گفتن که نه، یک راه هست، فقط شما باید بجنگید، فهمیدید برادر؟ اویدی روسیا کتی چچنو جنگ کرده بودن. از سبب چی؟ سبب بود که چچنها گفتن که ما میخوایم از روسیا بیرون شویم،
фаҳмидед бародар ва онҳо ҳам парчами худро доранд ҳозир парчами худро доранд чеченҳо доғистониҳо татарҳо башқорҳо дигар давлатҳое ки дар русия ҳастанд республикаҳо онҳо парчамҳои худро доранд ва ин гуна чиё хеле зиёд ҳаст яъне дар ҳамун судан масалан судан ҳаме буде судан ду тақсим шудагӣ аст судан ду тақсим шудагӣ аст хулоса бибинед нимаш ба фикрам хулоса ҳар гуна чи равияҳои худша дорад хулоса ду давлат шудагӣ аст ва бибинед ман оиди чӣ гуфтанӣ ҳастам бибинед ки масалан ҳамин афғонистон дар афғонистон чанд миллион нуфус аст сию чанд миллион аст не 35 миллион 35 миллион гӯем агар 30% тоҷик гӯем 40% мумкин пашту гӯем дигараш ҳазора ва дигараш узбак гӯем масалан бо намедонам ки зиёд аст ки кам аст намедонем аммо шумо чӣ фикр доред ҳар як ҳамин миллат ҳаққи ҳуқуқи замини худро парчами худро дорад ё ки на ба фикри шумо барои чӣ барое ки агар ки мо иҷозат натиҳем ки масалан ягон миллат замини худро надошта бошад қонуни худро надошта бошад забони худро набошад и як ноадолатӣ мешавад бераҳмонӣ мешавад ба дигар миллатҳо ё ки не бародар шумо ҳамин оиди ҳамин чӣ фикр доред масалан и мисли ҳамун чӣ мешавад фаластин аст ки исроилиё ягон хоҳишманде нестанд ки дар фаластин як мусалмон зиндагӣ кунанд мехоҳанд тамоми фаластин нобуд кунанд хуб чӣ гуна рӯи ҳамин ҳалро ёвем гӯш кунед бародар ман ҳарфҳои шуморо мукаммал донистам ва гирифтам ин марбут меша ба тарзи системи ҳукуматдории ҳамон мамлакат бибинед оле дар ҷумҳурии тоҷикистон республик ё ҷумҳурӣ аст оле ҷумҳурии тоҷик ё дар афғонистон қаблан ҷумҳурӣ буд айнан мисли тоҷикистон дар низомҳои ҷумҳурӣ ки мутамаркиз мебошанд дар унҷа min ҳайси як кишвар як байрақи миллӣ мавҷуд мебошад ва тамоми атбоъи ё тамоми шаҳрвандони кишвар таҳти аму байрақ уно системи ҳукуматдории худа пеш мебаранд боз дар шакли ҳукуматдории федералӣ мисли ки дар покистон аст ё мисли ки дар як теъдод кишварҳои урупоӣ аст дар унҷа боз ҳукуматҳои федерал мисли ки дар омрико аст ҳукуматҳои федерал як байрақи умумии кишвари худа доранд боз иёлатҳои федерал паҳлӯш як байрақи дига ҳам медошта бошанд вале дар системи ҷамҳурӣ ки шакли идораи мутамаркиз дошт дар афғонистон як байрақ дошт боз аҳзоби сиёсӣ байрақҳои дига ҳам дорад ҳоло шумо фикр кунед дар тоҷикистон ин тур мешавад ки хуҷанд як байрақ дошта бошад душанбе як байрақ дошта бошад ва шаҳри райони ҳисор як байрақи дига дошта бошад инҷо ман ин мавзӯа ман мефаҳмам бародар ман худам дар ҳамин чизи чӣ мегӯянд ҳукуматдорӣ ман хондагӣ ҳастам и конфедеративӣ федеративӣ унитарӣ ман чиза мефаҳмам бародар фарқати тоҷикистону фарқати афғонистон як чи аст дар тоҷикистон 80% зиёд аҳоли тоҷик аст 80% зиёд тоҷик аст боз ман ҳамин фоизи мардуми афғонистонро қайд кардам ки мумкин ки ҳамун 30-35% тоҷик бошад 30-35% паштун бошад боз 30-35% ҳазора ва узбак қаймоқи дигар бошад ман ҳамин шуд сабаб ки гуфтам ки ин як миллатҳои бузурге ҳастанд ки яъне хеле зиёд ҳастанд фаҳмидед 1 миллион нестанд даҳҳо миллион ҳастанд ки хоҳишманди яъне зиндагии худ доранд яъне мехоҳанд ки масалан қонунҳои худ дошта бошанд мехоҳанд ки забони худ дошта бошанд масалан бибинед мо медонем ки айни ҳол забони порсӣ ҳамчунун забони паштӯӣ дар афғонистони забони давлатӣ аст не медонем забони расмӣ ва давлатӣ бале аммо ҳастанд нафароне ки масалан намехоҳанд ки забони паштӯӣ ҳарф зананд ё ки ҳастанд нафароне ки намехоҳанд ба забони порсӣ ҳарф зананд мехоҳанд ки ба зиндагии худро чӣ гуна хоҳанд ҳамин гуна давом диҳанд фаҳмидед ва ин аст сабаби федералӣ ҳамун русиявам ҳамин гуна аст федералӣ масалан ҳар як минтақа як миллати худро дорад
мо амрикоро намегӯем. Амрико қонун қоидаи худро бо ҳар як штаташ дора. Мушкиле нест. ҳар як қоидаи қонун дар ҳар як штат фарқати бузурге дорад. Инаш ҳамо медунем. Аммо оиди мо ҳамин миллат ҳарф задастем. Гуфтастем ки масалан ки ҳамин миллат ҳамин мо чашма пӯшем, гӯем ки бед ҳамин ҷанг нашавем дига. Хоб як чиз ҳисоб кунем. ҳамин чӣ мегӯянд шуда ҳисоб кунем ки кӣ мехоҳад ки масалан давлати худро дошта бошад, кӣ мехоҳад ки надошта бошад. мисли ҳамин Британия. ман дар Британия ҳастам. Масалан Скотланд мехост ки аз Бритония берун шавад. Аммо 56%, 57%, 52%, 53% аз ёдам нест ҳамин чиз скотиш бритиш гуфтанд ки мо намехоҳем ки берун шавем. Агар ки 50% масалан зиёд мешид, Скотланд аз Бритония берун мешид. Фаҳмидед? Мисли ки Айрланд берун шуд. Ана, бале. Ин ҳамин роҳи ҳал нест бародар. Ва ба фикри ман беҳтарин роҳ аст барое ки хоб гап задам. ما تمام مطالب شما رو گرفتم. ببینین ما خو از افغانستان هستم، مکمل زندگی ما در افغانستان. در افغانستان ترکیب قومی و باشندگان افغانستان قسم با هم تبلور یافته، مثل که شما کشمش، نخود و یک چیز دیگر را با هم مخلوط بکنین. ما اینطور محلی نداریم که کتلوی یک زبان در اونجا زندگی بکنه. اینطور در افغانستان، در 34 ولایت افغانستان ما هیچ ولایتی نداریم که خالص یک زبان و یک مردم باشه. مثلا ما در ولایت مزار شریف زندگی کردیم. اونجا اگر یک خانه پشتون است، پولوش یک خانه هزار است، باز ازبک است. یعنی اون تقسیمات نفوس قسمی است که مردم با هم مخلوط هستند. با قسم مخلوط هستند که امی یک ولایت به اساس اگر بخواین فدرالی بسازن، نه به اساس قوم ساخته میشه، نه به اساس زبان ساخته میشه، چون مردم با هم هستند. ما نژادم پشتون هستم، کل درس خود به فارسی خواندیم. پدرم کل درس خود به فارسی خوانده. ما یک کلمه پشتو رسمی درس نخواندیم. این زبان پشتو خود که ما حفظ کردیم، یا در خانه حفظ کردیم، در خانه پشتو حرف زدیم، در بیرون فارسی صحبت کردیم. یا دری، ما لهجه دری داریم، مثل که شما لهجه تاجیکی داریم. این مسائل در بین ما در کشور افغانستان اصلا مطرح نبود و حالا از طرف کسای مطرح میشه که متاسفانه اونا یک تعداد محدودی هستند که تا زمانی که در قدرت باشن خوش هستند. وحدت ملی میخواهند، پرچم میخواهند، سرود ملی را میخواهند، واحد پولی افغانستان را قبول دارن، هر چیز را قبول دارن. وقتی که از قدرت پس شوند یا تقاعد بکنن یا عوضش کسی دیگه بیا، باز 180 درجه جهت خود را تغییر میده. باز میگه که من نه زبانت قبول دارم، نه پرچمت قبول دارم. متاسفانه ما یک تعداد مردم به این شکل داریم. من شما را فهمیدم اویدی که در افغانستان در هر منطقه آدما یک میکس شدگی هستند. ایرا من قبول دارم، ایرا میفهمم. اما باز میگویم در امریکا، در کانادا، در اروپا، همو کاتالونیا، در همه بریتانیا، مثلا ما در گلاسگو هستیم، همین شهر کوچه میبروی بسیاریش بریتیش هست، ایریش هست. انا در اسکاتلند استقامت میکنن، با سکاتیشو هستن که در بریتانیا هستن، یعنی در انگلیس هستن، یعنی اینجا میکس هست. فهمیدید برادر؟ من چی گفتنی هستم؟ اما میکس هم باشد که در همین مثلا در اسکاتلند بسیاری سکاتیش هستند، در انگلیا بسیاری انگلیس هستند، همچنین در افغانستان، در طرفای مرز افغانستان تاجیکستان بسیاری تاجیک نشین، تاجیکا و ازبکا و دیگر ملت ها هستند. در مرزهای پاکستان و هندوستان باشد ممکن بسیاری پشتو زبان ها باشند. گپ در کجاست برادر؟ همین مثلا یک قانون نه، یک حساب کتاب کنن، مثلا کی خواهشمند دارد که خواهشمند باشد که مثلا همین دولت را جدا کنیم یا که فدراتیوی کنیم که مثلا این منطقه مثلا تاجیکا است، این منطقه هزارو است، این منطقه پشتو است، این منطقه دیگر ازبک دیگرو هست. همین روی حل نیست؟ به فکرم بهترین روی نه برادر شاکیم، امی تلاش شما گفتین. یک لحظه
ببخشید یک همین لحظه. تلاشی را که شما گفتید بسیار همین ببخشید. تلاش انگلیس از 110 سال به این طرف کرده رئیس تا مردم افغانستان را تقسیم بکنه ولی وطندار نمیشه. ببخشید بسیار زیاد ما وقت زیاد ندارم. گپ را که حکا زد بسیار گپ منطقی است. چرا منطقی است؟ این میگه که رای گیری شو وقتی که در یک منطقه اکثریت باشه ما هیچ وقت یک وطن نمیشیم، ما هیچ وقت یک وطندار نمیشیم. در یک ولایت که مثلا پشتون هم است، تاجک هم است، به نظر شخصی من وقتی که تقسیمات شوه یکی آرامی میشه. دومن کسی که پشتون است نمیتونه که در تاجک زندگی کنه بره سالها صدها سال اینایی را بهانه کردین شما مردم که ما تقسیم شده نمیتونیم، ما بافت خوردیم. که بافت هم خوردیم یک ولایت اگر گپ حکا که پیشتر گفت چیز شوه رای گیری شوه ببینن بافت تاجک زیاد است، تاجک میخواه از پشتون جدا شوه، پشتون تصمیم بگیره که آیا می باشه همراه این مردم یا ترک میکنه محل خودم میره طرف منطقه پشتون نشین. چون ما باید بالاخره ملت معلوم شود که یک ملت شویم. یا تاجک ببین پشتونا او طرف مرز هم هستن در پاکستان مشکل دارن با پنجابی ها، این طرف مرز هستن با تاجک ها مشکل دارن. ببین و یک گپ بسیار مهمه دیگه، تاجک ها ببین اون طرف مرز چقدر سال ها زندگی میکنن، یا اگر در ازبکستان هستن تاجک ها هیچ جای مشکل ندارن وطن خدا ساختن. اگر ما هم تنها می بودیم شاید وطن خدا می ساختیم، اما پشتونا در پاکستان مشکل ساختن، در افغانستان مشکل ساختن. فقط همی گپ وقتی بگویی که ما میخوایم جدا شویم میترسن. حتی در خانواده 5 برادر باشه با هم مشکل داشته باشه اینا را ببین جدا که هر کدامش میره به خود خانه میگیره چقدر یا چند سال بعد پیشرفت میکنن پس دوست میشن. اما ما وقتی که به پشتونا میگیم ما میخوایم جدا شویم میگه شما با ما ملت هستین شما نباید جدا شویم. چرا نباید؟ شما نه ما را خوش دارین نه ما را از ما خوشتان میاد. گپ شو شما میگین کولابی. همه ما این پنجشیریستم خودت گفتی که هیچ ولایت نیست که 100% تاجک باشد. ولایت ما 100% تاجک است. 20 سال جمهوریت ما آرام بودیم، ولایت ما آرام بود، مردم ما با اتفاق بود، با اتحاد بود. اما ببین یک بار به صدها هزار پشتون رخنه کرد در ولایت ما چی ضرور رای گیری کنه ما 100% خراسانی هستیم، ما 100% افغانستان هایی نداریم و 100% ولایت ما پشتون نیست، کلش تاجک هستن. ما تاجیکا همیشه برادر اگر حرفایت خلاص شده باشه ما میخوایم که اگر اجازه میتن ادمین صفحه که ما یک دو دلیل بگویم باز از تون خداحافظی میکنم، در غیر از او شنونده باقی میمانم. بله تشکر زیاد. البته گپ زنید برادر. ما برای برادر ما توصیه میکنم که یک ذره امو حدود مطالعه خود را بیشتر بسازه. ببینین همین موضوع در افغانستان امتحان شد بعد از سال 1991 بعد از سقوط حکومت دکتر نجیب. هر قوم صاحب چیز خود شد، یعنی اونا از خود رهبر داشتن، از خود قماندان داشتن و از خود کماندیر داشتن و در ساحه خود حکومتداری کردن. ولی همیشه یک روز که با صلح باشه هم نداشتن، خونریزی کردن، 60,000 مردم کابل از بین رفت، تمام اساسات نظامداری از بین رفت. در شمال در ولایتی که من زندگی میکنم در اونجا بین ازبک ها و بین تاجک ها در سر قدرت جمعیت و جنبش جنگ کردند، خانه های مردم چور شد. بعد از اون که او جنگ ها آرام شد جنبش حاکم شد، جمعیت را یا تاجیکا را از حکومتداری مزار راند. بعدا با هزارها همچنان یک جنگ اتفاق افتاد که به نام جنگ جنبش و وحدت شد که یک کسی را به نام حسن کلمیده در حیرتان با 300 نفرشان کشت، با اسکراش و به دریای آمو انداختن ازبک تبارا. این امتحان شده، این امتحان خود را داده که افغانستان طی از این امتحان نظام خود را از دست داد. 720 بال طیاره جنگی که از زمان سسسر مانده بود او را فروختن به پاکستان و به ایران. راکت های اسکارت و اورگان را ای به دست انمی کلان های هر قوم افتید، هر کدامش به منفعت شخصی خود اونا را سودا کرد، فروختن. افغانستان شد یک جای بی سر و پا و در نهایت اخیر امیر رهبران تاجیک و ازبک و هزاره 42 کشور
ناتو را آوردن، موافقه کردن و کشور تحت اشغال ناتو آوردن. چرا پشتون یاد نمیکنی؟ مگم پشتون هم وقت نبود؟ پشتون رئیس جمهور نشد وقتی که 42 کشور آمد؟ قدرت تمام قدرت در دست پشتون نبود مگم؟ خب ما این بحث نمیخوایم در صفحه برادر شایکیمی ادامه بدیم. و از کلش کرده برادر یک چیز دیگه مهمتر که گفتی جنگای کابل، جنگای مثلا جمعیت که بود، تنها دلیلش گلبدین حکمتیار پشتون بود، هیچ دلیل دیگه نداشت. برو خودت مطالعه کن بیشتر درباره‌اش که چرا جنگ در گرفت. و خاطر که گلبدین برخلاف از اینکه بیای با مجاهدین بشینه رفت مملکت. یک چیز رو به نام شورای هماهنگی شنیدی؟ شورای هماهنگی ازبک ها و هزاره ها چرا مقابل مسعود اتحاد کردن و کابل اصلا جنگ درک داد گلبدین حکمتیار داد از ارگ که وقت دکتر نجیب با احمد شاه مسعود، اول فرمانده احمد شاه مسعود از طرف SSR از طرف شوروی که برشان گفته شد که باید حکومت شما یک لایف بگیرین، باز در لایف شما ما با هم گفتگو میکنیم. شایکیم تشکر از لایف شما. خب تشکر زیاد، زنده باشید. وقت خوش براتون میخوایم. تشکر زیاد، زنده باشید. خب البته که اما گپ خودت گپ خودت یعنی منطقی ترین گپ را که فکر کنیم در جهان که میخواد یک کشور آرام شوه اینمی است. اما از این گپ اینا میترسن. وقتی که بگویی که ما تاجیکا میخوایم جدا شویم اینا میترسن، چون تمام منابع که از سمت شمال افغانستان است تمام طرف تاجیکاست و اینا فقط دشت و کوه دارن طرف پاکستان و اینا کلا رخ نکردن طرف مثلا سمت تاجیکا و اینا یک بدیه که دارن، یک جایی که آمدن فکر میکنن این منطقه از خودشان است. بعد اهالی بومی از اون منطقه را مثل از این که من در جرمنی استم چند وقت بعد اولاد ما مثلا فرزند ما چیز کنه که جرمنی از ما است، پدر ما است در جرمنی، در حال که اهالی بومی از اینجا نیست. اینا عادتشان این است. من نمیخوایم ما با یا یک جای زندگی کردیم اما مردم صلحجو نیستن. در کل مردم هستن که 40 میلیون از زیاد از طرف پاکستان با پنجابی ها مشکل داره و نزدیک 15 میلیون از زیاد افغانستان با ما مشکل داره و هیچ جای آرام نیست در اینا و رایگیری هم نمیکنن چون میفهمن که هیچ امکان نداره که اینا پیروز شوند در طرف شمال افغانستان. چرا تاجیکستان آرام است؟ اگر ما اینا نباشه ما آرام هستیم. ما مردم جنگ طلب نیستیم. خب اینا 100 سال عقب هستن از مردم پنجاب و پاکستان. خودت شاید اگر دربارش نمیفهمی دربارش یک ذره تحقیق کو. طرف اسلام آباد و طرف جایی که پنجابی هستند در پاکستان بری اونا بسیار یک جای خوب به خود درست کردن، اما سمت از یا بیایی ببینی که اینا 100 سال عقب هستن از در کشور خود 100 سال عقب هستن از پنجابی ها. تشکر زیاد برادر. خب مشکل نیست اگه ما نمیگیم که دقیقا فکر عقیده ما درست است، لیکن یک میدونیم که مثلا همین عالم حیوانات هم بینیم. اگر عالم حیوانات هم بینیم همین شیر هر یک شیر یک زمین خود رو دارد. فهمیده؟ زمین خود رو داره با دیگر شیران نمیتدی. برادر که گفت که مثلا ما وقتایی داشتیم که مثلا تاجیکا و پشتو و هزاره و ازبکا و دیگر قماندان های خود رو داشتن. قماندان داشتن این یک چیز است که میدونه چه گومی یک گنگستریست. گنگستر میفهمید؟ گنگستر این قماندان چی است؟ قماندان نماینده هم باشد اما این دولت نیست. این یک گنگ چی میگن اکه اسمون گنگستری هست کو همین میفهم گنگستری همین گنگستری هست. فهمیدید؟ قلدری. خب همین قلدری گنگستری خب که قماندان داشته است. حاضر ببینید همین من میبینم قماندان های چی گونه احترام عزت میگن، حتی دستاشون پاهاشون میبوسن. خب قماندان هم یه آدمی اونی است میمرد میرود. فهمیدید؟ خب قماندان دست اما بهانه زیاد که ای از درباره محمد شاه مسعود که اینا خیلی بد میبینن او را. این جنگ کابل که شد شوروی روسیه میخواست از افغانستان خارج شود، شکست خورده بود. این به حکومت سابق افغانستان گفت که باید با یکی به تماس شوی از این گنگسترها از این قماندانای وقت
اما حکومت سابق که رأسش دکتر نجیب بود گفت با یکی به تماس شو، با یکی از قماندانان حکومت برشان آهسته آهسته تسلیم کو، برو از افغانستان. بعد اینا چون شوروی از هر جبهه او وقت شکست خورده بود، بعد ای با احمد شاه مسعود که به تماس شد، احمد شاه مسعود گفت من باید با شورای مجاهدین هماهنگ کنم. وقتی با شورای مجاهدین هماهنگ کرد، اولین نفر که بود با یک پشتون هماهنگ کرد. او پشتون گفت که نه، تو اصلا نمیتونی که با این قرارداد کنی و بری حکومت بگیری. او فکر میکرد همه حکومت میخواد تاجک بگیره. بعد همی بود که جنگای کابل در گرفت و همه از هر سو گنگستری بود، یکی از یک سو میزد، یکی از یک سو. احمد شاه مسعود هم راه نداشت، مجبور بود جنگ کنه با اینا. بعد اینا بهانهشان اینه نیست که شما هم جنگ طلب هستین. خلاصه نمی بهترین روح به فکر من همین است که یک مرزکشی شود. ببینید همین ایراق هم این گناه یک بدبختی است، همش عرب هستند اما یک تا شیعه مذهب است، یک تا سنی مذهب است و هم وقت کتیشون می جنگند. فهمیدید؟ همین شیعه مذهب و کتی سنی مذهب می جنگند، اما یک ملت هستند، یک قوم هستند، اما می جنگند و همون جنب به فکر من خب یه تاریخی گذشته هست که خب ما را البته که تقسیم کردن، چی بریتانیا و چی روسا آمدن قدرتدانی کردن چی کردن، اما روی حال به فکرم همین است. ببینید روی حال این نباشد نمیشد. مثلا تاجیکستان و قرغیزستان ببینید ما یک مرزای داشتیم که تو همین سال 2024 بود، به فکرم 2023 بود، مرزها همه هر سال قریب یک جنگ میشید، هر سال همین یک دیگر یک کس میمرد خلاصه در مرزها، برای که مرزها معین نبودن. اما چی در قرغیزستان تاجیک هست، چی در تاجیکستان قرغیز هست، چی در قرغیزستان تاجیک هست، این یگان چیزی نه، همین مرز نشانه بود. خواهی مثلا مرزی ما بیا، نخواهی برو. این به فکر من روی حال است. اگر که همین مرز کشی شود، هر یک همین ملت وطنی خود رو، مرزی خود رو داشته باشد، این جنگ هم نیست می شود، همش نیست می شود. دیگه کس به یگان کس ضررش نمیاد، وقت میاد که صلح و آبادی می شود. اگر که به فکر من این نشود، خب دیگه ببینید افغانستان هیچ راه نداره بجز چون نام افغانستان جعلی، سرود ملی جعلی، کلش به نام یک قوم. پول افغانستان کدام کشور پولش به نام کشورش هست. مثلا نمیتونیم پول تاجیکستان بگیم تاجیکی، پول تاجیکی بته مرقدر. اینا پول حتی به نام پول افغانی موندن، از دسته که اینا بالای از این نام هم 100 ساله است و انگلیسا تعیین کردن. پول افغانی، سرود ملی به زبان اینا، همه چیز به زبان اینا. گپ هم کشه میگه که شما چیز از جنگ طلب هستین. شما اصلا تقسیم، حتی در خانواده جامعه کوچک، اجتماع کوچک یک درگیری میشه بین برادرها، مثلا پدرشان بهترین کاره که باید بکنه اینا رو جدا کنه، هر کس برای یک سمت به خود خانه بگیره، تقسیمات شن. بعد اینا چند وقت بعد با هم دوست میشن، هر کس خوب پیشرفت میکنه، ماشین میخره، خانه خود خوبتر درست میکنه. اما اینا امیر قبول ندارن، چون اینا میفهمن که اینا منابع ندارن. این سمتی که یا زندگی میکنن یا هیچ منابع اونجا ندارن. و بزرگای حتی سویزرلند ببین چقدر کشور خورده است، اما کوچک است، اما چقدر پولدار. اینجا یک برادر نویسیده است که اگر این گونه شود، هر روز یک ملت پیدا می شود. ببینید باز میگوییم که مثلا هستند ملت‌هایی که مثلا نه انقدر بزرگ هستند، فهمیدید؟ ممکن که 100,000 200,000 باشند، 300,000 باشند، فهمیدید؟ آنها میتونن که یک مثل امریکا برن یک یک ولسوالی خود رو داشته باشند و در ولسوالی خود ممکن یک قانون‌های باشد که تنها به آنها دخدار باشد، فهمیدید؟ اما که در یک منطقه بزرگ یک ملت هست که 1 میلیون نیست، خیلی 10 میلیون هست. مثلا باز بگم همون کردها او برادرها، این کردها دلتون نمیسوزد به کردها؟ مثلا من دلم میسوزد. 70 میلیون هستن، این یک خیلی زیاد است. 70 میلیون. ببینید در سوریه، در عراق، در ترکیه، در حتی در ایران هم هستن، در قفقاز هم هستن. 70 میلیون زیاد هستن، دولتی خود رو ندارن. هر یک زمینی که اونجا زندگی میکنن، چی ترکیه، عراق، سوریه، دیگر دولت ها، یک جنگ هست، آرامی نیست و خواهید نخواهید جنگ میشود. بو یگان دولت خواهد یک بهانه میواد، یک جنگ میاندازد، فهمیدید؟
ва албатта ки ман мехоҳам ки курдҳо ватани худро дошта бошанд фаҳмиде ҳамин тамоми курда пурсед ҳар як курд мехоҳад ки ман мехоҳам ки курдистон бижи курдистон мегӯяд мехоҳад ки ман ватани худро дошта бошам ҳар як тоҷики афғонистонӣ мехоҳад мегӯяд ки ман ватани худро мехоҳам дошта бошам ҳамон узбакам ҳамон ҳазораам мехоҳад аммо узбакҳо мумкин кам бошад ҳазоро кам бошад аммо ҳамаам ҳуввияти худро мехоҳанд фаҳмидед ва мехоҳам ки онҳо шинохта шаванд мо намегӯем ки мо бар зидди не мо фикри онҳоро мо онҳоям бояд ба назар гирем хе кай ки мо бибинед дар ҳукмдории афғонистон ҳозир танҳо ҳамо пашту забонҳо ҳастанд тоҷик нест дар онҷо масалан ҳамин тоҷикистони имрӯза як чи хоҳишмандӣ ҳаст ки дар ҳамин парлумони афғонистон ҳукмдории афғонистон тоҷикҳоям узбакҳоям ҳазороам дигар қавмоам бошанд на танҳо пашту фаҳмидед як бадбахтиест хуб ҳамин аз дигар хабо худо хубтар медонам мо ягон чиз нестем як фикри оддии мо аст бузургтарин мушкил мо мардум ки аст тақсимоти дуруст инглис накард кишвари моро хароб кард баъзеҳора моро нима чаро паштуноро як кишвар надода чаро як кишвар надода ним аз ёро самти мо дода ним аз ёро самти покистон дода ино ҳеҷ ҷои ором нестанд на покистон ин ором мемонанд на афғонистон ин ором мемонанд афғонистон ҳам номи қавмӣ аз иност ҳатто номи қавмӣ худа болои як кишваре ки масалан ҳатто 10 миллион тоҷик унҷа зиндагӣ мекунад 5 миллион ҳазора зиндагӣ мекунад ту чутур номи як қавм дар сар аз ӯ кишвар мемонӣ тамом мушкилот аст гап пештар худат ака ки ин боис меша ҷанг дар бигирад як кишвар дар тоҷикистон дар қавми ӯзбек чанд вазорат доданд братан бародар дар тоҷикистон ӯзбакҳо шикри худо озуданд кору фаъолият дар тамоми вазоратҳо доранд ягон мушкиле нест ман ягон мушкиле надидам дар тоҷикистон 100% озодӣ аст мумкин ки ягон ха президент мо якта президент дорем ягон мушкиле нест на узбак на дигар чи надорем мо бародар хуб ташаккури зиёд самимҷон ташаккур ака саломат бошӣ худо нигаҳбонатон шаби шумоям хуб дар тоҷикистон ҷо як бародар пурсидест аст мда ягон мушкиле нест чи қавм бошед чи миллат бошед ягон мушкиле нест дар вазоратҳо дар корхонаҳо ба миллат чиз намекунанд дар тоҷикистон як чи бадбахтӣ ҳаст коррупсия ҳаст коррупсия хеле бузург ҳаст бар зидди коррупсия хеле меҷанганд аммо ин одамизотӣ ҳаст ки хуб пули калона ягон кас мебинад дасти худро дили худро бой метиҳад ана коррупсия яъне чиз мешид чизгарӣ коррупсия чӣ мешид ба тоҷикӣ коррупсия чӣ мешид коррупсия аз ёдам буромад чӣ мешид ба тоҷикӣ коррупсия аз ёдам буромад Здравствуйте. Здравствуйте, добрый вечер. Ой, боже, это батл, что ли? Братуха, я не играю в батлы вообще. Хорошо. До свидания. До свидания, хорошего вечера тебе. Ман 10 сол дар Таҷикистон будам, братан. Хуб бидро гап занем ухи, бидро пора, бале порахӯрӣ, пора, ришва, пора. Нами порахӯрӣ, ришвахӯрӣ хеле зиёд аст ва афсуски. Салом алейкум. салом алейкум. Братан чӣ хеле созӣ? Хуб, раҳмат. Братан не бародар. Мо ҳамин рӯз гуфтем ки ҳамин братан дар кор нест гуфтан. Амира хуб мо дар Тоҷикистон яд гирифтем. Мо бародар мегӯем ё биёдар мегӯем. Ин ҳамин бесаводон ҳастанд, ҳамин братан мегӯянд, мо братан намегӯем, мо бародар мегӯем, мо дӯст мегӯем, мо рафиқ мегӯем. Зиёдтар мардуми кулоҳ братан мегӯянд. Ана дидӣ охи, ин ҳамин мо аз суғд ҳастем бародар. Мо кам من قریب 2 سال در تاجیکستان بودم. از سال 2002 تا 2019 20 بودم.
خب زنده باشید. خب چی دیدی داوجو؟ یگان ازبکورا پاس میزنن چیز میکنن چی گپ است؟ نه به خدا 99% حکومت که هست دست چیز است، مردم کلاب و دنگره. خب دیدی برادر همین از دیگه. دیده وا چی دادی به چیز هم بشه چی میگه برای غرمی ها چی دادین، برای ازبک چی دادین؟ هیچ ندادین. نه چرا غرمی در غرمی حکمداری میکنن؟ یگان در غرمی هم هستن که در چیزای حکومتی یعنی بالای کار میکنن. انا ازبکای هم هستن که انا سعودی هم هستن کار میکنن برادر. اما مثلا چه میگم وزیر نه وزیر چه وزیری قابل میگم که قهار رسولов وای سعودی هست وای پریمیر مینістр است. خب فرزندان امیر همون وای ها از خاطلون هستن. رئیس بدخشانی هست، رئیس خاطلون رئیس سعودی هست. تاجیک شده پس تاجیک شده ازبک نشد نه. اما خب برادر اکی ببین که یک چیز است که در تاجیکستان این رئیس جمهور قبول میکند فهمیدی؟ رئیس جمهور با همین چیزا میموند، یعنی با همین چیز وظیفه ها با همین وظیفه من قبول دارم او کار خود مردم تاجیکستان است. خب من میگم که درباره ما کمی گپ بزنیم که اونجا در حق ازبکا کم ذره چیز شده نه. اینجا در این خط مرز گپ میزنی کم تر اونجا گپ بزن که ما مردم بفهمن. نه اگه ما برزیدی ازبکا یگان چی کدگی نیستیم در تاجیکستان. نه بسیار خوب زندگی میکنیم. ما در تاجیکستان خوب خاطره دارم. هیچ تعصب نیست لیکن وزارت کدام چوکی بلند نداده شده برای سو بلند. بلند به خود تاجیکا نمیرسد برادر. نه تاجیک نه آخو میفهم از 99% دست کلابی هست. خب من 99 شا نمیدونم لیکن بسیاریش همی در چیز خاطلانی هست گوییم خاطلانی هست. ممکن که همی گونه باشد. من دقیق نمیدونم از کجا زادگاه هاشونه. خب همین است دیگه. انا خب همین است دیگه. خدا چه میگم خدا نصیب کند هر یک کسی که وظیفه خوب بگیره. انا اما یگان نمیدونم که تاجیک هست که ازبک هست که دیگر هست برادر. و ازبکای تاجیکستان خیلی خوب مردم هستند. ما در ریگر زیاد رفتیم. ریگر همش ازبک است. ایثار ازبک داره. بله دارینه ازبک داره. باز کجایش بگم با زبان خود حرف میزنن؟ نه جاترش تاجیکی گپ میزنن. چی خیر ریگر در بسیاری ازبکی گپ نمیزنن؟ نه در بین خودشان شاید بزنن. یگان جای نوشتگی در ازبکی نیست، یگان چیز در ازبکی نوشتگی نیست، تمامش تاجیکی است. همین پول شما هم که هست این در نام چیز نیست، این در نام سامانی است. سامانی خود تاجیک است نه؟ اسماعیل سامانی. بله خوب تاجیک میگوینش. بله خب اویدی زبان اویدی نوشتجات اکن نمیدونم. نه که مکتبای ازبکی هست. مکتبای چی؟ مکتبای کتابای ازبکی مکتبا هست که در تاجیکستان مکتبای ازبکی هست، مکتبای ترکمنی هست. اما شما سمرقند بخارا روید؟ رفتیم سمرقند رفتیم، بخارا رفتیم، ترمیز رفتیم، تاشکند رفتیم. انا در ازبکستان زیاده از 10 میلیون تاجیک هست. چند تا تاجیک وسیفه‌دار هست در اونجا؟ نه این راسته که چیز هست. خیر اونجا هم حق داده نشده برایشان، از اونم قبول دادیم. خب اونجا حق داده نشده. میدونی یک چیز است برادر، نفوذی مثلا در تاجیکستان از 10 میلیون اهالی ممکن که 1 میلیون ازبک باشد. 1 میلیون فهمیدین؟ این کم است. خب ممکن ماکسیموم همین 1.5 میلیون باشد، زیاد نیست. 1.5 میلیون ممکن ماکسیموم باشد. ممکن 2 میلیون ماکسیموم باشد، لیکن با فکرم 2 میلیون نیست. ببینید این 2% 20% یعنی میشود از 100%. حتی در ازبکستان بگوییم اگر زیاده از 10 12 15 میلیون تاجیک است برادر. فهمیدید؟ این از 30-35 میلیون اهالی ازبکستان این زیاده از 30% میشود. فهمیدید برادر؟
мо кае ки оиди миллатҳо мегӯем мо ҳамин нуфузша мебинем. хуб агар ки 1 миллион дар тоҷикистон узбак бошад, албатта ки кор дар вазифаҳои бузургтарин каме душвор аст, барое ки шумо худтон кам ҳастед. аммо имконпазир нест. чаро не? тоҷикистон давлати навбунёд аст. در افغانستان به حساب شما چند درصد چیز تاجک باشه در نظر شما؟ اکه زیاده از 10 میلیون است میگویند. نه یک نیست. یک قدر نیست. چند قدران؟ فکر کو 35 میلیون از 20 میلیونش پشتون از دیگر ها رسته که اونجا 20. خب تو چه فهمیدی 20 میلیونش پشتو است؟ خب ما میفهمم اونجا خودی فکر کو که همیشه قدرت میگیره، نفوسش زیاد است، در هر ولایت فکر ما در 4 یا 5 ولایت تاجیک داریم، لیکن پشتو زبان که هست در 34 ولایت داریم یا در 34 نداشته باشین در 32 داریم. نه این درست نیست برادر. میدونید نفوسش چی میبینن؟ حساب کتاب اینمی که حسابات آخرین بار در افغانستان نه اونجا که هست چیز از زیادترش پشتو زبانا که هست تذکره نداره. چی میگه در حساب شما زیاد وقت میشنرفتین چی میگن تذکریه را؟ الان حساب کتاب برادر ببینید در تاجیکستان حسابات اهالی شیدگی هست. فهمیدید؟ من حاضر دقیقاً تماشا کرده نمیتونم بگم که چند قدر ازبک چند قدر ترکمن دیگر ملت ها هست، اما در افغانستان حسابات بدگی نیست. کی بود افغانستان آخرین بار حسابات؟ شما اگر که من حاضر گویم که 30 میلیونش تاجیک هست، شما میگوید که نه، من میگم که نه، این همی گناه است برای که همه فارسی زبان هستند. ما شما میتونید بگوید که نه 30 میلیون پشتو هست. من میگم خب انشالله نفس شماری میشه در وقتای انا کی که میشود گپ دیگه خیلی میشود برادر. فهمیدید؟ اما ما به این مربوط نداره که ما طرفدار کدام دولت هستم. ما طرفدار یگان دولتی در افغانستان نیستم، نه رهبر دارم، نه رهبری را خوش دارم که پشت یک رهبر بگیرم. فقط همین که یک چند وقت جنگ بوم است، در روزی پیش از حکومت در روزی 200 جوان افغان میمرد، چی تاجیک باشه، چی پشتون باشه، چی ازبک باشه، از هر چی 200 جوانا میمرد. نه همین که گم شدانه همین خوبتر از خیر هم خوب میشه. خب شما همه چی فکر دارید؟ مثلا اگر که هر یک این فکری من است اگر که هر یک نمی مثلا در مجموع گیریم ولسوالی تاجیک نشین یک چگم دولتی تاجیکی شود یا که همون خراسان میشود چیزی که شود، هزاره شوند، ازبکو شوند، پشتو شوند، همین مرز بر همین کار چی؟ نه ما فرق نمیکنه. رئیس جمهور افغانستان ازبک باشه، پشایی باشه، پشتون باشه، تاجیک باشه، بقدر همی ما بیاره ملک پیشرفت کنه. جنگ و کشتار گپا گم شد. درست، ما هم طرفدار همین هستیم، ما 100%. اما من چی گفتنی هستم که ببینید جنگ در افغانستان خب خیلی زیاد شده است و در صحیفه اجتماعی میبینی آدم سالم خیلی کم است. فهمیدید؟ کسی که نبینی همین مادر پدر قوم ملت دو زده میگیرن. و ببینید همین کردها هم این همین گناه چی بدبختی دارن، وطن خود رو ندارن، در هر یک قسم تقسیم شدگی هستن. انا و با فکر من است که این بهترین، با فکرم خوب است. مثلا خب ما میفهم که یک از زمین نبایی میتیند، البته که هیچ کس نمیخواد تقسیم کردن، اما راهی حل باید باشد. راهی حل همی است. خب راه حل همی است که همش میکس شود. میکس شود، همین میکس هست که همین بدبختی است برادر. میکس نیست حالی سم جدا است. اگر میکس شود باز جنگ گم میشه. میکس شود انا دیدی برادر، انا میشم ممکن که میکس شود با خوبتر شود، با نمیدونم نه که خدا خوبتر برادر. در ولایت هلمند که هست، ولایت هلمند اینجا هیچی گپا نیست که تو تاجیک هستی، تو پشتون هستی، تو پارسیبان هستی، تو هزاره هستی، گپا کلا نیست. این طرف همین کابل و شمار گپا بالا شده، اون طرف اصلا گپا نیست. خب نمیدونم، من همین صحیفه اجتماعی در بسیار چیزا میبینم، باور کنید
ایرانیا یک گپ میگوین که پشمم ریخت میگوین فهمیدید من پشمم میریزه که همین ویدیو نواری افغانستانی تماشا میکنم چگونه یکدیگر دور میزنم باور کنید من حیرانم که با این قدر فالوور دارن این قدر تماشابین دارن یک چی است که بچه آنلاین چه میبینی مثلا آنلاین ما خما یکم بار است که شب در آنلاین 30 نفر در جاست در یوتیوب یا 20 نفر است این افغانستانی هم میبینی 1000 کس تماشا میکنن چه یک دیگر 2 نفر همی مادر پدرش همی دور زده استن فهمیدید ای بس همین گپ است که من گفتم که اگر زیاد اینجا درباره یا گپ بزنی خود یک روز در جان سلام برسان السلام علیکم اوز یا دقیقه سلام علیکم بردار الکس سلام علیکم بردار جان اوز همی بردار نوبت از ناز بله بله من دا گپ تا دوام ته بعد ای اوغو دا یک سخن تیم دقیقا شما از تاجیکستان هستین بله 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 سلام درود سلامت باشید موضوعتان درباره چی هست موضوع ما اویدی بلوگرانی که گپای سخنای بد میزنن در صفحه اجتماعی خب جا افغانستانی هم در اومدن نودیم افغانستان هم گپ زدیم برادر کمی با کدام موضوع با پولیتیک افغانستان صحبت کردیم اکی نمی حوزی ترا میگه حوزی برادر MDA کو یک بوریگه بفهمون ورور چه خبر همه فهمانم که ما خودت بسیار ویدیوهای تا میبینم چون که ما در تاجیکستان هم زیاد وقت تیر کردم و خودت هم بسیار گپای خوب میزنی ما تو حالی در یک ملک هم هستیم شما در انگلیه هستی نه؟ ما در اسکاتلند بله در انگلیه هست خوب بله انگلیه اسکاتلند و بریتانیا میشه برادر اسکاتلند دیده بریتانیا بله در تاجیکستان انگلیه میگه ما بریتانیا میگیم همین کسی که نمیدونن در تاجیکستان ویلیکا بریتانیا میگه ویلیکا بریتانیا یاپونیا без проблема ما چند وقت در لندن بودم باز آلی در ناتینگهام هستم خوب زیاد اقتصاد خود داخل کردی خوب باز روزت خراب میشه با خود هیچ گپ دست نزن بخود یا بار دیگه به چای سرخ گفتم اگر دست زدی به خدا باز وضعیتت خراب میکنه ما میرم میخواستم عقورت دو میغلطی زیاد دیگه گپ خلاف نکن ما میرم میخوایم برش تکرار کنیم ما میرم بچه خوب است ما زیاد وقت ویدیوهایش هم میبینم خوب ویدیو جور میکنه دا مستقطن باور کو که بسیار وقتش صرف میکنه به خاطر همین ویدیو کلیپ ها میسازه брат я просто ну тут афган видел форси габза ما فارسی با او نمیتونم با تاجیکی شما را بفهمم я говорю пожалуйста у нас есть вот в лагере немножко очень тряпки которые маленькие курица мозги не понимают это люди, что делают на это social media, да? Это люди говорят, о, я таджик, другой говорит, я паштун, другой говорит, это люди потеряли голову за этому, которые Америка, которая была в Афганистане, это люди каждый человек зарабатывал 10-15 тысяч долларов от тебя украл, от меня, с каждым человеком, ну, вот такое дело это было. Но это все уже закрыли, там ничего это люди не может получать, да. Сейчас не уважает наша сторона, не уважает наши люди, просто оскорбляют друг друга. Вот ты с Таджикистаном, да, если ты, извините, я уже на ты нашел, если вы на нашей политике 2 дня на этой эфире разговаривают, на 3-й день все оскорбляют твоя мама, папа, семья, все родители. 2 дня, если на нашей политике вы будете что-то посоветовать, просто будет хорошим словом говорить, да? Но это люди вас оскорбляют, потому что это люди сейчас как собаки, не знают куда
ездит, не знает, что делать. Вот так. Спасибо большое. Это был просто мой совет. ташаккури зиёд. Ман фаҳмидам бародаро. Бибинед, оиди сиёсат гап задан мушкиле нест. оиди сиёсати чӣ кадом давлати дунё бошад мушкиле нест гап задан. Шумо метавонед оиди сиёсати Тоҷикистон гап занед, сиёсати Афғонистон, Покистон, Аврупо, ягон чиз надоре. Як ҷаҳонбинии шуморо васеъ мекунад ва шумо медонед ки дар кадом давлат чӣ гуна сиёсат ҳаст, чӣ гуна зиндагӣ аст. Ягон чиз нест. Аммо мо ки дар видеонаварҳомо ё ки дар лайвҳомо масалан ягон сиёсати ягон давлата бад гӯем ки вай сиёсаташ бад аст, вай ҳаромзод ҳастанд, вай ҳастанд, хоб пас аз ин суханҳо мумкин ки касе дарояд моро дав занад, хулоса гапҳои пастибаландӣ кунад. ҳақ дорад, барое ки мо ки ҳастем ки гӯем ки вай бад аст. Хоб ба онҳо маъқул аст ин гуна. Аммо ҷаҳонбинии мо, фикри ақидаи мо каме дигар аст. ҳамин сабаб мо мегӯем ки хоб мо ин гуна мебинем. шумо ин гуна мебинед. Мушкиле нест. 5-5 нест. با سیاست افغانستان شما با کدام چشم میبینین؟ نظر شما چی است؟ сиёсати имрӯзаи Афғонистон то ҳол муайян нест. барое ки кушод нест. сиёсати имрӯзаи Афғонистон то ҳол муайян нест. чӣ гап, чӣ хабар аст дар оҷо? نه خو است معلوم است ҳамин гапа набаред илтимос бачаҳо. бибинед ки сиёсат кай маълум аст, кай ки журналистҳо бисёр ҳастанд, давлат кушодааст, ҷанг нест, талош нест. фаҳмидед? من یک مثال میتونم در افغانستان هم یک حاکمیتی هست مانند عربستان سعودی، مانند قطر، مانند تاجیکستان. در تاجیکستان امام علی رحمان رئیس جمهور است، بچهش رئیس شهر دوشنبه. هر کس هم سخن بگوید به فامیل امام علی رحمان سر بریده میشه. اینقدر دانشمندای تاجیک سر بریده شد که در هیچ جهان نشد. من میشناسم دانشمندای در روسیه که روچی در سترویکا کار میکنه. اما یک شخصی که شخص عادی است، رئیس فلان و بستان است، نه آمدیم در افغانستان همچون در افغانستان همه قانونی است، قانون اسلام رو برات پیش میکنه. میگه باید شما اینمی راه اسلامتان است دی سفر داشته باشین. از این چپ شما گوش که برادر، اینمی یک اسلامی که در افغانستان هست، اگر که همین روز همون دختر گرفته سنگ شپک کرده کشان، وای بر حالشون، وای بر حال این گونه اسلام و مسلمانون، بر پدرشون لعنت این گونه مسلمانون. چه فهمیدی؟ همه کی این گونه کار شما توهین میکنین مرا. انا به یا دقیقه باز من میگم این فکری عقیده اینمی توهین ما او برادر تو توقت که تو مرا سوال دادی من با تو جواب میدم. اگر کی امروزه یگان دولت، یگان آدم، یگان زن، یگان مرد گرفته زیر خاک کرده، سنگ شپک کرده، کشده ویدیو نوار کرده در صحیفه اجتماعی پخش کنه، بر پدر این گونه آدمان لعنت. چه فهمیدی؟ همین اسلام است. همین اسلام است. مکتب بست کردن، دخترها را به مکتب دعوت نکردن، همین است اسلام. آدم‌ها را همین است اسلام. این چی گونه اسلام است که شما گرفته؟ من فرقی نداره شما در افغانستان، در ایران، در کدام دولت دنیا نباشید. آدم نخواهم خیلی عذاب بدی. این چی گونه اسلام است؟ من مسلمان هستم، اما چی گونه مسلمان است؟ نه وای بروماده در همه جز چی گونه اسلام است برادری؟ شما من میگیرن. من چند تا ویدیو نوار دیدم سنگ شپک میکنن دخترکوی. این گجای اسلام داره بچه سنگ شپک. نه مایلاش 9 ساله 7 ساله دخترکوی میگیرن و شوهری میتین. نمی تو دختروی.
не вай шавҳариша ман намедонам харидфурӯш ҳаст. дидем ина гуфт ки озодӣ. Масалан дар ҳамун саҳифаҳои иҷтимоӣ дидем ки ҳамун зан духтар мебурад мегӯяд ки ман фурӯхтестам барое ки хӯрок надорам ё ки чӣ. хоб худо осон канад. аммо обишта ҳамин сангшапак ин ислом аст. як корое ҳаста ки мегиранд одаморо ҳамин бераҳмона мекушанд. ҳамин ислом аст. ин на танҳо дар афғонистон мебахшед. ман дар сурия якчандта видеонаворо дидам ки ҳамун сурия ироқа мегиранд бераҳмона мекушанд. ҳамин ислом аст бародаро. бераҳмона мегиранд бурутоя қайчӣ мекунанд, мӯи сара қайчӣ мекунанд. ин чӣ ислом аст? ин гиҷои ислом да ин бераҳмӣ аст. агар ки ин ислом боша ман аз ислом даст мекашам, аммо ин ислом нест. ислом ба раҳм даъват мекунад. арроҳмани раҳим номи худованд. худованд бахшанда, одам мебахшад. шумо фоҳишаёро меқапене чӣ корое намекунед ба ӯё. дар вақте ки ҳадиси пайғамбар аст ки фоҳишае ки як об дод, об ба ҳамун саги ташна худо бахшид ӯро. ин ҳадиси пайғамбар аст. шумо меқапен одаморо сангшапак мекунед. чӣ бадбахтиҳое ки дар сурия мекунанд. кадом масеҳиёя қапида. ман якчандта видеонавор дар ҳамин фейсбук буромад бовар кунед айб мебиёяд ки ҳамин одамо худашона мусалмон мегиранд. фаҳмидед? ҳамин аст мусалмонӣ. итуре гап аст биёдар гафта мегирам. итуре гап аст ки мо инҷа гапи давлат нарастем набуд. инҷа гапе ки буд аз қавму аз чиз буд аз тоҷику ӯзбеку гапҳо. инҷа ба худо дар афғонистон бия аслан ин гапҳо нест. ҳама ба ҳама бародар аст. не майлаш бародар як сухан гӯям ман ба шумо. як сухан гӯш кунед. кӯдакои майдая ки шавҳарӣ метиҳад гӯед ба ман. дар ҳама марказа тоҷикистон нест амира? не ман ба гӯш кунед. дар афғонистон ҳамин корро мекунанд. тоҷик духтарҳои 9 сола 7 сола духтарчаҳои майда мегиранд шавҳарӣ метиҳанд. барои чӣ ин корро мекунед он шумо? Кӣ метаҳад? Хуб падару модараш метаҳад? барои чӣ ин корро мекунед он? дар тоҷикистон намекунад? тоҷикистон намекунад ин корро. барои чӣ ин фиреб мекунед мана? тоҷикистон будум. яъне аз ин пурсон намекунад ин корро. баъди 18 сола шавҳар мебарояд духтар. не ма 14 сала не нагӯед ба ман. илтимос дар тоҷикистон бародар тибқи қонун категирем аз 18 солагӣ ба шавҳарӣ биромадан иҷозат аст. зери син бошад иҷозат нест. аммо ҳастанд нафароне ки масалан осқолӣ мераванд, яъне ҳамун духтара пайдо мекунанд, чиз мекунанд чхегум ном ҳамин хулусам никоҳ мекунанд. никоҳ боре не чхегум ба русӣ занят мешавад, ба тоҷикӣ чихе мешавад. яъне номгузорӣ мекунанд ки мо ҳамеро мегирем пас аз хатми донишгоҳ, пас аз не никоҳи вақти туйба мекунанд. ако ин никоҳ ки карди 100% бояд ки зани шавҳар шавед. и пеш аз никоҳ шудан мактабуда ки ман ба шумо як гап ба назари шумо худ саҳиста ки шумо афғонистон нигоҳ мекунед мега як сахтгирӣ мекуна. не охир бачаи 7 солаи мегиред шавҳарӣ метиҳед. акои алекс вай падару модараш як метиҳад, вай дуввумаш ки аз сабабе ки хулоса гурусна аст. инам хеле як чанд видеонавор дидем мегӯяд ки духтарам метим барое ки хуб як холина интизорум ки як зиндагӣ бибинем. хуб ӯро фаҳмидан мешавад. албатта ки дуруст нест. хуб чӣ аз гуруснагӣ мира? иам роҳи ҳаллаш бояд боша ку. хуб ба занӣ натиҳад, ҳам худаш мемира, ҳам духтараш мемира. хай чӣ кор кунад? ин хуб кори худшон аст. ин кори ғалат аст. мо мегӯем ки ғалат аст, шумо ҳама медонад ки кори ғалат аст. лекин ма мегӯям ки ин дар тамоми мулкҳо аст. дар тоҷикистон ма дидем, ма гуфтам ки мо ихтир кардем тоҷикистон. ма дидем бисёри духтари 12 сола дидем ки кӯдак дора ашӯи дошт 12 сола. бовор на қасам ки дидем. не мумкин бошад не гуфтан мумкин нест. лекин
به این اندازه که شما میگین در افغانستان سختگیری میکنه، یعنی در اسلام و دیگه گپا سختگیری میکنه، صحیح است، گپ شما برجا است، لیکن در تاجیکستان هم که یک آزادی است، یک آزادی خوب نیست. برادر شما گفتید که شما چی نظر دارید، من با شما جواب دادم هر یک دولت هم خوبی خودش دارد هم بدی خودش رو دارد. نه شما گفتید که اویدی چه حکومتداری افغانستان، من گفتم که من نمیدونم چون که من نبودم در اونجا و ژورنالیستان صحیفه‌های اجتماعی نه قدر خوب پهن میکنن چی گپ خبر است. یک ویدیو نوره میبینیم تمام. نه او یک گپ جدا است، میال 50% جورای ما که هست از بچهای پنجشیر و تاجیک هستند، یک 20% هم ازبک هستند دیگه. او گپ ها نیست در بین ما، با خدا ما در بین خود مشکل نیست. ما هیچ فرق نمیکنه که این پشتون است، این ازبک است، این تاجیک است، کدامش که برای ما خوب بود، خوب رفاقت میکرد، اما برای ما از همه قدر بهتر است. نه این همی بهترین کار است که اگر که نمی گناهکارها باشد بهترین کار است. مثلا ببینید نمی در تاجیکستان من شرم نمیدارم اویدی گپا هر زنم. این همی روز من عموما چرا من نمی لایو گیرون کردم، من یک ویدیو نور جور کردم پیش از سبب چی در وقت جنگ شهروندی تاجیکستان یک خیلو سعودی بودیک میگفتن، سعودی خاتونی گفسفور میگفتن، بو اوجا بدخشانی گانس میگفتن و امروز یک خیل بی سوادان، بی منطقان، بی ادبان، بی پدران، بی مادران، بی خواهران، بی وجدانان هستند که میبرن ات بودیک هستی، تو گفسفور هستی، تو شیعه مذهب هستی، تو سنی مذهب هستی، نمی گونه حرفای میزنن. این سبب شد که من گونه حرفای ترانسلیت خلاصه کردستم و این همی گونه نباشد. البته که مروفی هستیم. نه گپا نیستن، نه گپا کلش یک چند یک کلش جمع کنی 200 نفر نمیشه، کلش از 35 میلیون تو تگو 35 نفرش میاد دوا میزنه قوم پرستی میکنه دیگه. خونه شد که 35 میلیون کلش هم تو باشه. خب برادر دیدید اینمی یک چیز است ده، من از یک چیز برآمد میکنم. مثلا حوزی اکای الکس گفت که نه 12 ساله نیست، مثلا من گفتن نمیتونم که نه نیست، عموما ممکن باشد، اما طبق قانون من گفتم که در تاجیکستان اجازت نیست زیر 18 شوهری و زن گرفتن، اجازت نیست طبق قانون. زکس نکردم لیکن دیدیم ما بگوش کنه درست یک من بسخن اکای الکس سوز یاده که من فهمیدم من چی گفتنی هستم که در افغانستان مثلا در تاجیکستان یگون قانون ویران کنی یگون چی شود در ویدیو نور گرفته شد، ما میبینیم که او چی گپ خبر است در تاجیکستان، همون چی گپ خبر هست چی گپ خبر نیست. اما ببینید در صحیفه اجتماعی این یک چیز است که همین آدما روی خود رو نشون میتن که کی هست چی هست می نویسن، برای که نظارت نیست. در زیر کامنتاری شما که میخونید شما میفهمید که او تاجیک چی فکر دارد، پشتو چی فکر دارد، هزاره چی فکر دارد، ازبک و انگلیسی و دیگه چی فکر دارد، فهمیدید؟ اما روبرو البته که بسیاری این گونه حرفای زده نمیتونن. همین است، برای همین میگم که ما گفته نمیتونیم که نه در افغانستان این گونه خبرو نیست، برای که ممکن که باشد. ما خودت از بسیار وقت ویدیوهایت هم میبینم، بسیار گپای خوب میزنن، بسیار گپای پامیده میزنن. چیزی شما گپ نیست که لیکن که اینجا در این مسئله اگر یک دفعه داخل شدی با خدا از همین تیک تاک بیزارت میکنه. همین 100 نفری 200 نفری که از مردم پشت زبان است، از مردم ازبک است، از مردم تاجیک است که همین دو میزنه قرات میکنه، با خدا مو بیزارت میکنه. یک دفعه ادام چسبید و ما برای همین گفتم که شما یک دفعه هم صحبت شد. نه تشکر زیاد برادر، زنده باشید. ما شما را دقیقاً قبول فهمیدیم. برای هم ما گفتیم که ما به هر موضوع چیز نمیشیم، داخل نمیشیم، اهمیت نمیتیم. همین موضوع یک ویدیو نور میکنیم که یک موضوع باشد که فایده آور باشد، فهمیدید برادر؟ ما دیگه خیلی موضوعی که یک کس با یگون فتنه و جنگ دعوت کنیم البته که دست کشیدگی هستیم، این کاری مسلمانی نیست، این کاری یگون تاجیک نیست، همین کاری زردشتی هم گویم میشود. همین خودی زردشت گفتگی است که ما در تاجیکستان امروز میگویم سخن نیک، عمل نیک، کردار نیک. این از زردشت گفتگی است، فهمیدید؟ و ما به همین راه پیروی کردیم.
ҳамчунон паёнбар гуфтагиаст ки агар ки сухан гӯӣ сухани негӯ, сухани бад гуфтани бошӣ, хубаш хомӯш бош. Мо хомӯшем сухани бад ба гуфтан. Ташаккури зиёд ки бисёр гап задем. Зиндаву сарбаланд бошед. Акай Алекс марҳамат гап занед, лекин оиди духтарони 12-сола мавзӯ бас кунед. аз Афғонистон гӯш кунед бародари ман. Ҳеҷ ҷон равед, амин гапи мара гӯш кунед, илтимос. Бародар, дар Тоҷикистон ин гапу корро нест ки духтарои майдая гиран шавҳаритян. Духтари ҳамин 18 сола шудми иҷозат додагӣ шавҳар кунад. Мефаҳмед? Аз барои ҳамин шумо гапои ин ҳархеле нагӯед. Қоидаю қонун кор мекунад дар Тоҷикистон. Мефаҳмед? Милитсия, прокуратура ҳамаш кор мекунад. Мефаҳмед? аз барои ҳамин ман давлати Афғонистона ҷанг кардозагим не. Ман дидам чандта видео ки духтаракои майдаи мегирану шавҳарӣ метиҳанд. Ман мефаҳмам гурусна. Барои чӣ давлат гурусна? Барои он ки 40 сол ҷанг шуд. Ин гапа ман намегӯям, ман ба даркор не. Просто одамкушӣ, ҳозир одамкушӣ, наслкушӣ тоҷикои куштосянд. Барои чӣ ин кор кардосянд? Накушанд охи. Барои чӣ сангборон мекунанд тоҷикоя? Акои Алекс, ташаккури зиёд ако. Унҷа тоҷико ака чагам унҷа ҳар қавм ҳар чизи худаш дорад. На танҳо тоҷико дар онҷа тоҷику узбак ҳазора паштун ҳар гуна миллатҳо зиндагӣ мекунанд ако. Ҷугиём ҳастанд, ҳар чӣ миллатҳо ҳастанд ако. Хуб ҳамин аст. Барои чӣ мекунанд? Хуб худо рӯи ҳалшона ёварда аз ин корҳои бад дастошона кашанд. Ташаккури зиёд, бубахшед акай Алекс, ҷая бардар дига дурмарагӣ. AFG Bike Life, Afghan Bike Life. Салом алейкум, братан, чӣ хеле нағзе сои акай Шоҳ Ҳакимӣ, а? Чима медурен братан мегӯен? Бародар бигӯ. Мо замонои чӣ барат бигӯ, ман худам афғонам, шаҳри Душанбеда пеши танкада калон шудагӣ, мактаби 52 хондагӣ, дунё чакар задагӣ. Дига хуллас охири гапи инест ки дар охири замон ҳар рақам чизое мешунавӣ ки айрон бонӣ. исломи воқеӣ бисёр кам аст. Ман ҳар сол умра мерам Макка ва Мадина. исломе ки феълан дар баъзе мамлакатҳост дар Макка ва Мадина нест. ислом бехи шикаст хӯрдагист. Имон дин аслан нест. феълан мисол ба Тоҷикистон агар бигӯӣ, Тоҷикистон рафта бо риши калоне ки ман дорам феълан иҷоза нест. Ришта мега бигӣ. дар Афғонистон баъзе касое ҳастанд ки аз гушнагӣ мемурданд ки авлодоишона гурдоишона мефурӯхтанд. қабрға гурда меги чӣ меям хеле мефурӯхтанд ки зинда бонанд. аз ду замон як камакак феълан ино ҷон гирифтанд. вақти ҷанг толибо ки аввал омаданд, вазъияти тамоми ҳамватонон хароб буд. дига баъзе аз нафарое ки дар давлат буданд гирехтанд, Тоҷикистон рафтанд, Ӯзбекистон рафтанд. вазъияти хароб буд. феълан карое ки дар ҳаққи тоҷиқо мешавад, ба як ҳисоб мо шумо мегем рейсизм. ба забони англисӣ худат Англия даине? Бале, Шотландия. Рейсист ҳастанд. зиёд ин мардум рейсист ҳастанд, лекин баъзи қонунҳои ислома пеш мебарану баъзешона ба фоидаи худшон кашф мекунанд. агар фикр кунӣ, ҳами динҳое ки дар дунё омад, ҳазрати Мусо буд, ҳазрати Исо буд, ҳама ино ба хотири чӣ тағйир худ ё чен шуд? Ба хотире ки мардум гапшона гӯш намекарданд, ба фоидаи худшон кор амал мекарданд. феълан ҳамин корам ҳам толибон мекунанд, ҳам зиёд мамлакатҳои исломии дигар. Дига ҳамин қадр гуфтам баратон бигӯем, дар охири замон ҳамаи корҳое мешавад ки айрон бонӣ. ям яке аз ҳамон нишонаҳо аст. Ташаккури зиёд бародар. Бовар кунед, ҳамин Тоҷикистон риш гуфтӣ бародар, як чӣ мегумдам. Як тараф коре мекунанд 100% ман тарафдор шудам. Барои чӣ ман мегум, барои чӣ бародар? Биби ки Афғонистон, Сурия, Ироқ, Либия ва дигар давлатҳои мусалмонӣ, ҳамин бародарони мо ҳастанд ки бародарои динӣ албатта ки нами ришои мондагӣ, ришои алҳамдулилла, ла ҳавла ва ла қувва. Ман ҳатто ин ҳамин либоса пӯшдагим, дидӣ? аз тоҷикистониҳо дур омаданд гуфтанд ки ту мусалмон нестӣ, хеле либос пӯшдагӣ ҳастӣ.
بله این خیلی پوش که تو کافر هستی. من حیرون. در وقت رمضان من یک موسیقی گوش کردم. موسیقی میدونی چی میگن؟ موسیقی ششمخومی توجیکی به فکرم فهمی؟ یکون گپی بد نیست. یک موسیقی که یک فایده آور است، فهمیدی؟ خب گوش کردم شا تو موسیقی گوش میکردی تو روزت شکست کافری. او برادر میگم، برادر میگم، اگر که دولت راهی ایو را نگیره باور که توجیکستان هم که مثل همی میبخشید افغانستان برین میشه، فهمیدید؟ هر یک تا ملو میبیاید دخترم میگیره سنگ شپک میکند. یک توجیک روسیه رفته است، یک دختر بچه روسیه ای او دولت دموکراتیک خودشونه. خیلی شورتی کنشن چه گم کمی نمایون کده است. خیلی چه میبینی اتیستو چه میگردن. مشق کده راست گشت است. این توجیک رفته شپلوق خدیزه داشته میگه که تو چی با خیلی لوچ کده داویدستی. آی میگه تو دیونه میگه. این میگه که تو باید خیلی نکنی، این گناه است. و ریش موندگی. او برادر او تو دیونه سلیمی حیوانی. این چیه؟ با نام خداوند کریم من همین شاتلند چند تا 6-7 نفر افغانستانی دیدم با زبان خود با همین فارسی و با پشتویی همین کافر لا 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 گفته است بودن. من پیشون اومدم، رمضان بود، سلام درو گفتم برادرو شما مسلمانید؟ ها گفتن. من گفتم من مثل یک مسلمان یک از شما یک خواهش یک چیز دارم، یک خواهش دارم در خلاصه. گفتم گوش کنه همین بریتانیا اومده، شما حاضر در بریتانیا زندگی کردسته، کار کردسته، کاتی بریتانیا همصحبتین، پیسای اویو دولت میگیرین، میتونن با خلاصه همین گپ کرو، در کار نیست این گپ کرو. همین جا اومدی حرکت که همین ایو را داشتم نکه، ایو را کافر نگو، ایو را میبخشید کنته نگو، ایو را بدبخت نگو، ولشون که همین چه ایرانی میگه زندگی خودشون همین برای نماز تخون، زندگی خود طبیعی تمام در کار نیست. ایو LGBT یا کنته هستن یا کافر. ای برادر همین روتا این هم خیلی روتا این خیلی میکنی میگوشونه میفهمن بعدشون میوه بعدت میبینن. تو اصلا باید هر گونه کسی که ببینی سنی خودت باید سری کنی، قضاوت با خودت بکنی. باید قضاوت کنی کی است؟ پروردگار است. تو چی کاره؟ زنده باشید. شیر یا چه خوردی؟ تو در کاری مردم کار نداشته باش. زنده باشید. همین رفتار کن، لبخندی بزن که سنی تو سر کنن بگن ماشاءالله انا مسلمان. نه تو برو قضاوت کرد. تو هم هر کسی اینا کافر میگن. نه مثال بانو میخدو همینا عیسوی یهودی کافر نیست، اونا اهل کتاب هستند. انا خیلی اینا یک کسی یک خدا رو میپرده یک کافر میگه. یا از میفهمی چی میشه از چی بگم برات uneducated. اینا مردمی تحصیل نکرده به عقل نادان صورت فاتحه را ترجمهش نمیدونن چی میگه. رحمان و رحیم نمیدونن چی معنا میده. همین تو تاجیکی خوندن میتونی مثلا؟ بله تاجیکی و روسی. انا بی همین اینستاگرام دا من یک چند تا ویدیو نوار کردم اویدی یهودو. من در همین بریتانیا هستم. من رفتم марши фаластинӣ рафтам, яъне тарафдорӣ аз мутарсика дар Лондон рафта будем агар дида бошӣ. Хоб, ман чанд бор марши фаластинӣ рафтам. Дар он ҷо яҳудоя дидам, атеистоя дидам, яъне атеистои одамо кофироя дидам. Ана дигар нафаре дидам ки ҳамин Фаластин мардума накишид меган, фаҳмидед? Ва дар видеонавор гуфтам, даъват кардам тоҷикое ки барои ки тоҷикистониё гӯем бисёриш дар видеонаварҳо тамоми яҳудиё дав мезананд. Ман гуфтам бародаро ин кори хуб нест, кори дуруст нест. Барои ки дар яҳудиё ҳастанд ки бар зидди ҳамин саёнистҳо ҳастанд. Фаҳмидед? Ин гуна ҳарфое каме оромона ҳарф занед, барои ки дар саҳифаҳои иҷтимоӣ шуморо мехонанд, мебинанд. аз ҳамин сабаб дар тоҷикистон мана риш гуфтӣ охи бовар ки бародар як хел одамо ҳастанд ки ҳамин ба номишон мусалмон ҳастанд, бар ақли солим надоранд, ҳамин риша мондагиян фикр мекунанд ки мусалмон ҳастанд, аммо кунша шушта наметунанд. ҳамин як ҳоҷиё буромадагиян мегӯяд ки кунша шушта наметунанд, торат кардан дуруст наметунанд, аммо такфираш
ای کافر است این مسلمان، ای شو این موسیقی گوش میکنه، ای کافر است، ای او لا حول ولا قوة الا بالله. همسایه پیامبر همو یهود بود، این پرتوف میپرتوف در خونش، پیامبر یگون دشنام کردگی نیست. نه که عمر ابن الخطاب یروشلیم رفت، اسرائیل رفت، هم کلیسای مسیحی بود، هم از یهودو بود، هم دیگر چیزا بود. در سوریه هم همون بینوهای بزرگی قدیما بود، یگون تاش ویران نکردن. خانه سوره قل یا اهل الکافرون تو را پد خود دینی خودت ما را دینی ما در این همی اویدی کمبغلی گفتی در افغانستان همو جای بودا هسته کو برادر، بودا در بامیان این همی طالبان کفوندن شا. البته که درست نیست در اسلام، اما اگر که همو نمی کفوندن ای برادر او جایی که یک جای توریستی، جای سیاحی خیلی خوب میشید، فهمیدی؟ خب تو چی کار داری با بودیستو؟ من بیان زیارتشون کنن، مبلغشون میگیری، پولشون زندگی تا میبینی، میری نماز تا میخونی. در وقتی نماز خونی اونها دولت اسلامی میبیان، ممکن که به همین راه اسلام قبول کنن یا که نه، میبینن چی گونه مسلمان زندگی میکنن، چی گونه رفتار دارد. اما تو که این بودیست را کفوندی، ویرون کردی، کدام دولت بودیست تو را عزت احترام میکنه؟ همه که رفتی میگه که ات برزیدی بودیست هستی، بر پدر لعنت میگن. اما چخیر که در هندوستان کتی مسلمان ها جنگ میکنن که هر سال چند قم مسلمان، این همی گونه است. در میانمار چند قم مسلمان های کشتن. خب از چی؟ ای بی خدمو است یا که نه برادر؟ همین است دیگه. خب برای مردم ما را دیده برادر ما را قضاوت میکنن. ما باید رفتاری خوش اخلاق داشته باشیم. مثلا چی کنیم که حافظ قرآن باشی اخلاق نداشته باشی؟ 100% هیچ فایده نداره. 100% برادر باید با اخلاق باشی، با ادب باشی. ما ما پیامبرای اسلام هستیم که اسلام را طرف ما سر کرده مردم میگن ای مردم آدم یا ای مردم خر. ما باید خود اصلاح کنیم، اخلاق خود خوبتر کنیم. یک از 10 یک لبخند بزنیم. برای یک مثال باید خوشی را ما خود ما نشان بدیم، نه که یک خون با خون بشویی. کسی برای تو بدی که باید خوبی کنی، قدی خوبی بزنی که اون اخلاق از به اخلاق یاد بگیره. دیگه زیاد کسایی هستن دیگه ریسیزم زیاد شده، دین بسیار کم است دیگه. خاص در اسلام صحیح پیش نمیره. غیر اسلام از همین کارهایی که مردم پیش میبرن با ریشه دروازه کلان و 100% برادر از خود باید سر کنیم و روح نمی بدبختی گیریم. و ببینید این دینی ما یک دینی البته که بهترین است، فهمیدید؟ این بهترین روح است. همین من در وقتی که در دانشگاه میخوندم، من در روسیه تحصیل کرده بودم، در دانشگاه میخوندم و چی خوبی بود، چی بدبی، چی سری، چی گرسنگی، من تبسم کرده خد نماز خون 5 وقتا نماز یک خیلی چی بدیم تکیه میکردیم به خدا. از هیچ کس از هیچ چیز نمیترسیدیم، برای تکیه تنها به خدا بود. و همه وقت یک تبسم میکردیم. دانشگاه میرفتیم و یک بار یک معلم ماتماتیکا یعنی الجبرا مرا سوال کرد که تو بها دو میمونم تا، یعنی بهای صفری بعد میمونم تا، چرا تبسم کردی؟ خب گفتم که خب چی علاج است دیگه، از دستم ناامد. گفت که خب از سبب که همین تو همه وقت میای تبسم کردی، ما با تو بهای خوب میمونم. با نام الله از سبب همین تبسم بهای خوب مونگه و ما همه وقت حرکت میکنم که یک چی خوب است، چی مسلمان است، چی نو اسلام است، چی بودیست، چیزی که نباشه تبسم کردی، معامله خوب کردی، هم صحبت شدیم. چون که برادر ما نماینده دین هستیم، ما نماینده ملت هستیم. در کجای انسانیت هم خوب چیز است که انسان باشی پیش از همه چیز دیگه. زنده و سربلند باشید برادر. تشکر زیاد. چی گپی داشته باشی مرحمت بزن با ایجاد دیگر برادر. سلامت باشی. وقتی گفتم سلام و با خدا ان شاء الله باز گپ میزنیم. در انگلیس 12 بجه شب تقریبا دیگه ما خواب میکنیم که در فجر میکنیم. باز ان شاء الله دفعه دیگه میایم سلام علیکم میکنیم دیگه. زنده باشید. تشکر. همه باشه. ما تاجیکستان هم فعلا هستیم، انگلیس هم هستیم، اونجا ولی خانه هم داریم دیگه. میخوای برم برای همین ریش میگم با چند سال از در رفتم. مشکل نیست برادر. لنسکی رای اون خانه دای
دیگه نه تاجیکستان روی برادر ریشمونی مشکل نیست. این همی ما برین کم ترک درست کنیم برای مشکل ما را نیست. کار نداره. وقتی ما از انگلیس اومدیم، ما تاجیکستان زندگی نمیکنیم، ما از انگلیس پاسپورت انگلیسی قطعی میرویم، ما را باید کار، ما توریستیم دیگه. نه در تاجیکستان هم زندگی کنی مشکل نیست، اما اگر که تو در چیزای دولتی کار کنی، در کارخانه‌های دولتی کار کنی، البته که باید رشته گیری، اما در زندگی کنی یگان مشکل نیست برادر. تنها اگر که در کارخانه‌های دولتی کار کنی، وجود یک تا یونیفرم برای همه یک خیلی است، فهمیدی؟ انا وجود چی دوملو است چی دوملو نیست، یک هست. از همین سبب همین است دیگه، فهمیدی برادر؟ جور سلامت باشی. با همه شما سلام و ان شاء الله باز گپ میزنیم. تشکر زیاد، زنده باشید. سلامت باشید. خدا حافظ. عمر سلام و درودی به پایان. عمر و سلام عزیز دل، جور بخیر، قراری صحتت خوب است انشاءالله. زنده باشید. تشکر زیاد. شما خوبید برادر؟ خوب نیستید شما؟ جای دولت کدام گوشه دنیا هستید شما؟ قربانتان، ما فعلا در امریکا هستم. یک چند لحظه پیش همین ویدیوی خود لایو دیدم، راستی گپایت بسیار خوشم آمد. ما بچه پنجشیر هستم، در افغانستان زندگی کردیم و افتخار میکنم که تاجیک هستم. زنده باشید. و ای که در سال 1991 ما پیدا شدم، در بین جنگای افغانستان پیدا شدم و همی جغرافیا را، همی افغانستان را دمی کلان شدم و این همی انگیزه باعث شد که ما اقتصاد در هندوستان خواندم و بعد از او اینترنشنل ترید یک ماستری خود گرفتم در هندوستان و همون در افغانستان پس رفتم کار کردم. همین جنجالای سیاسی و اقتصادی را ما خودم به پیش چشمای خود دیدم در کشور افغانستان و همیشه پیشتر گپایی که خودت زدی، راستی هم که گپای بسیار نیک است، بسیار گپای خوب زدی، راستی هم من بسیار خوش شدم که گپای خودت شنیدم. لیکن از دید ما، از دید یک تاجیکی که در جغرافی افغانستان زندگی کرده، دیگه یک چند کلمه گپ میزنم باز بازی میکنم. قربان دیگه ای جغرافی افغانستان برادر محترم قسمی است که یک آرای بسیار مهم قرار گرفته. در اینجا کشورهای بسیار بزرگ میان زور خلا میزنن و در آخر روز ما تباه میشیم. همین کسایی که در این جغرافیا زندگی میکنن یا وقتی پول و اقتصاد و سیاست چیزا نداشته باشن، از اولادشان نسلشان بیسواد میمونه. وقتی که بیسواد من خط خواندن نتانست، درک درست از دین و از اسلام و از سیاست نکرد و از هر کس دیگه بسیار به صورت آسان اینا رو استفاده میکنه. مثلا در سال 2001 یک تا تجار عربی در افغانستان در خود سعودی، از خود سعودی یک پروژه خود چی نمیکنه، آپریت نمیکنه و میای از داخل خاک افغانستان به خاطر که ما مردم بسیار بیسواد هستیم به حساب از ما استفاده سو میکنن. همه قسم هر کشور دیگه مثل روسیه یا مثل امریکا، مثل هر کس دیگه. وقتی ما آمدم در امریکا اینترنشنل ترید در پانتون اریزونا استیت یونیورسیتی خواندم، بسیار درکی از جهان کردم و یک درک من بود که تمام این بدبختی هایی که در سر انسان ها میاین، خصوصا انسان های ضعیف و همون انسان هایی که یک وقت جنگ کرده بودن به خاطر حفظ ناموس و حفظ خانه و حفظ جا و حفظ مال خود، اینا بیچاره دیگر تمشیر بگیم که بسیار درد و رنج زیاد دیدیم. همین که یک مسئله را پیشتر خودت اشاره کردی از بوتهای بامیان، این را اگه ما برگیم که یک پروژه بود، آمدن اونا همیشه کشورهای ضعیف همی رفتن میپندن اینجا شاید گلد باشه یا طلا باشه. اینا در افغانستان آمدن، همون برادرای پشتون ما که بسیار بی سواد بودن یا را گفتن که بوتهای بامیان که هست یا حرام است، به دین اسلام نیست یا باید از بین بره. و یک چند نفری که مثلا عضویت از همون کشورهای اروپایی را داشت، اونا با شاهدی از اون چیز بوتهای بامیان از بین بردن. حالتشان همین بود که شاید در داخل از این طلا باشه، چون که در کشورهای مثل تایلند و کمبودیا و اینا مقبره ها یا معبد های خود طلا گور میکنن.
کمیال هم در اکثریت ادیان حتی ادیان ابراهیمی اگر برتان بگیم پیش از او در این میدل ایست در این کشورهای دیگه اینا هر کس که معبد بر خود جور میکنه مثل باستان مثلا اینا همیشه طلا را کتش دفن میکنن و مردم افغانستان راستی هم که مردم که جنگیده هستند مکتبا بند بوده مدرسه بند بوده کانتینا بند بوده اینا هیچ وقتی اتفاق سر نزدن و هیچ وقتی از داخل جغرافی افغانستان بیرون نشدن که مثلا ببینن و دیگه کشورها چی جریان داره و اینمی باعث میشه که ما مردم افغانستان در هر جایی که میریم این سواد کافی نداریم با یک بسیار و همیشه گپای بسیار ساده هر کسی که از بیرون مثلا به نام اسلام ما را یک گپ میزنه او بسیار به صورت سادگی قبول میگیریم چون که ما دل ما شکسته بسیار وضعیت ما خراب است یعنی افغانا مردم های بسیار بیچاره شدن فعلا لیکن یک وقتی اینا به خاطر حفظ ناموس و به خاطر حفظ مال و دارایی خود اینا جنگیدن و همون کسایی که جنگیدن تمامشان از بین رفتن و اکثریتشان که ماندن اونا از جغرافیا بیرون شدن 40 سال یا 50 سال وقتی در کشور جنگ میکنه نسل مکمل از بین میره ای که از دید اسلامی بگوییش یا از دید سیاسی بگویی یا از دید اقتصادی بگویی حتی روان انسان ها از بین میره جنگ بسیار بدبختی بزرگ میره در کشور و ای که برتان بگویم که گناه افغانی ها نیست و سواد کافی ندارن و ای کاپارا ای کارهایی که مثلا میکنن شاید که برشان گفته شده باشه یا ای که درک درست نمیکنن از قضیه یک چیزی را بسیار به سادگی قضاوت میکنن ای اونمو بدبختی های جنگ است اونمو بدبختی هایی که سوالا دینمی جغرافیا مثلا از امو دوران سابق که انگلیس ها آمدن باز بعد از انگلیس ها روس ها آمدن باز بعد از روس ها امریکایی ها آمدن اینا تمامش با یک ایدئولوژی یا برای یک هدف یا برای یک منافع خود آمده بودن اینا نامده بودن که بر ما مدرنیسم یاد بدن یا دموکراسی را یاد بدن یا یگان چیزای دیگر یاد بدن هدفشان این بود که منابع طبیعی است یا هر چیزی که در زیر زمین افغانستان است ما از او مستفید شویم و بار بستری خود جمع کردن رفتن پشت کار خود و این تنها مثلا مردم افغانستان مردم بد نیستن مثلا مردمی نیستن که از دیگرها خوششان نبیه مثلا قوم تاجک شعرها مثلا مولانا جلال الدین رومی بلخی وقتی که میخوانی این بسیار سر ذهن و روان انسان تاثیر مثبت می‌رسونه در دل انسان و ابن سینا و اکثریت فیلسوفای دیگه که در قوم تاجک بودن یا در افغانستان در اون جغرافیا بودن اینا مردمایی نبودن که مثلا امروزه وقتی یک افغانی دیده میشه و بسیار از روی اگریشن یا چی میگن از روی دیده میشه بله دیگه قربانت بسیار گپای خوب زدی خداوند خود نگاه داشته باشه تشکر زیاد برادر گرامی آواز ما رفته است آواز تمشنم خب ببین اویدی بومیان یک چیز دیگه در یادم اومد یک خیلی دولت های هستن که با حکومت طالبان گویم خیلی پیسهای بزرگ جدا کردگی هستن و بودای بومیان از بین بردن اما در دولت های خود در وقتی که اون دولت های خیلی جدی مسلمان های سخت هستن با همون بودیست ها همون مسجد میگن چی بگن شون تمپل اوخی همون تمپل میسوزن میفهمی؟ خلاصه ای دیدی ای منافقی دیدی یعنی تو در کشور خود از بین بر اما ما در کشور خود میسوزم همین خبرهای فهمیده بوده در ابودابی بود در ابودابی بود در کجای بود از یادم نه دقیق در بود مسجد بله در دبی خب فهمیدید شما روید از دولت‌های خود نوش نابود کنید چیزایی بود داره ما در دولت‌های خود میشوزیم تا که سیاحان به نزد ما بیان و غیره دقیقاً مثل که امروز حالا ما خود مسلمان هستم لیکن امی حق
برای خود میتونم که درباره عربستان سعودی یک نظر خود بکنم. درست است؟ اگر نظرم درست بود، اگر غلط بود خیر. نه بید برادر دیگه وقت اوید عربستان سعودی حرف زنیم چه دو نفر دیگه در اومدگی است که چون همصحبت شدیم و خاموش کنیم، چون که برادر من روز دیگه در شب خیلی ویدیو نوارها نمیکنم، یکم بار است که کردیم و ساعتی ما 23:48 هست، نمیدونم در امریکا صبح 27 است با فکرم، اما دمو شب است پگه روزی کوری است. ببخشید برادر. سلام علیکم. تشکر ریزو سلام. سنجر ککر مرحمت شما پس بود دیگر را دعوت میکنم سپایدرمن. اول سلام علیکم. سنجر و علیکم السلام. مرحمت برادر. خوب این سوزین؟ سنجر است. سنجر. ما در تاجیکستان سنجر اسم داریم، نام یعنی سنجر. خب مرحمت سنجر. بله سنجر ترکی است، سنجر که از پشتو است. اوه خوب. بله شما که این برادر میخواستم چند حرف بزنم. یک کسی دیگه هم قبلا آمده بود حرف زد، باز عمر هم که حال هستنی هم چند حرف زد، میخواستم به جواب از اینا بگم. بعضی چیزا دارم برادر، بعضی چیزا هم که معلومات هم که شما داریم برادر اشتباه هست، معلومات که از کسانی که گرفتین، خصوصا به حساب که شما گفتین دخترایی که میفروختن اما چون سنگسار شدن اینا همشون از مردمای هست که اونا سعی کنیم برادر، اونا از کسانی هست که اونا به هر حالت که باشه کار دست میزن، اینا به فامیل نفر ربط داره، این ربطه و اینا همشون از زمان جمهوریت است، به هیچ زمان حالی که امارت در پا هست یه حرفا نیست برادر. باشه گپ دیگه برادر که ای در همه بیشتر ای شما بریم ببینیم اینا در منطقه های شمالی کارها شد که اینا میگن که مندازن گردن چی ها از همه بود. من نمیگم حالا بگم برادرها ازبک و تاجیک و فلانه رو بگم این رقم در اون منطقه هم بودن، در دیگه جامعه شده در بین فامیل بوده، این ربط به دولت یا نداشته. دومی هم اینا کوشش کردن که همیشه شوگرکوت کنم او کسی که قبلا هم آمده بود و عمرم اینا از مسعود، از احمد شاه مسعود نمیگم جنایاتی که کرد در روز زمان. من به حیث یک پشتون میگم که گلبدین جنایت کرد. گلبدین یکی از کسانی بود که جنگ در افغانستان در جنگای داخلی را در راه انداخت. همونطور مسعود هم بود، همونطور کسای دیگه هم بودن، ولی اینا هیچ وقت نمیان از مسعود نمیگن که مسعود این کار کرد. نه به شما از شروع تا آخر کسا میکنم، اگر گپ ما چیز نداریم بریم کتابایی هم که خارجیان نوشته کردن اونا رو هم بخونین، در هوام نوشته است برادرم. زمانی که حکومت نجیب تمام شد اینا آمدن در کابل، مسعود شد وزیر دفاع، خود چیز کردن، نه کسی با کسی حرف زد نه چیز. گلبدین نشد داخل کابل، مسعود با ربانی آمدن داخل کابل شدن. مسعود به گلبدین گفت، گلبدین حکمتیار گفت که تو تا که من نگفتم باید داخل کابل نشی، یعنی زورگویی کرد. گلبدین هم گفت برادر تو برای من توهین کردی، اونم جنگ به دست به جنگ زد. صحیح؟ گپ دیگه است که برادر مسعود خود از این برادرم رفت بدون اینکه گوش کنه، در جنگ ها دست انداخت و جنگ ها شروع شد. جنایاتی که کردن قبل از اون در زمانی که حکومت نجیب بود و حکومت چیز بود، اینا دخترای ما پوهنتون میگیم، شما در تاجیکستان چی میگیم برای یونیورسیتی چی میگیم؟ دانشگاه. بله دخترها بچهای پوهنتون یا دانشگاه به اسم که کمونیست هستن بر روی از اینا تیزاب میریختن. همین مسعود، همین ربانی، همین کسا، اینا آدمایی نبودن که شما بیان بگین که اینا خیلی دستای از اینا پاک و صاف بود چیز بود. بعداً تمام چیزهای دیگه برادر، یکی از بزرگترین جنایاتی که اینها کردن جنایت‌های بود که به دختر و بچه کسی رحم نکردن. همین گروه از اینا آمدن از این نفرهای مسعود، همگی خبر دارن که در مکرویان کابل اینا چی کردن. اگه شما برن بپرسین از کسایی که از کابل هستین میفهم که چی کارهایی کردن و دیگه منطقه ها همچنان نفرهای دوستون و غیره. ما خاطر این کسایی که اینجا بودن کسان مسعود بودن، جواب از اینا رو بودن. این کارا دست انداختن، بچه مردم رقصاندن، طفل رقصاندن که در خارج بهشون پدافعال میگن. این کارا رو دست انداختن برادر من، که نه دختر مردم در امان بود نه پسر مردم در امان بودن. یعنی حالا بگیم که چرا امارت در پایینه یا طالبان چطور در کار آمدن. باشه برادر، این هم تاریخ داره از خود. زمانی که کارا به اوج رسید، همونطور که قبلا برادر گفت، اینا هر کدام از اینا برای خود منطقه داشتن. مسعود یک جای منطقه گرفته بود، ربانی مسعود اینا، و یک طرف دوستان، به یک طرف حرکت چیز وحدت اسلامی که از
برادرای زاری ما بود و هر کس برای خود قانون داشت. یک منطقه گرفته بود مثل طوایف الملائکی میگن، چی میگن ملائکی میگن، ملائکی من نفهم درست شده بود. و هزار کندهار ما، خود ما از کندهار هستم، در کندهار خود ما بعضی کسا پیدا شدند که بعداً همون جنایات که شد امارت یا طالبا شورش کردن. اینا کی بودن؟ اینا که میگن که اینا ما چون بی سواد بودن، میتور بودن بی سواد یک طرف، کسانی هم که بودن اینا یکی هم به زیر آمده دو میزنه، اینی کسا بودن، اینی کسا، این سلطان ایدیل، این رقم آدم ها بودن. اینا سعی کنیم برادر بعدا اینا آمدن به همه کارا دست زدن، به همین چیزا. تو واقعیت نمیگویی به او خاطر ما آمدم امی تیزاب گلبودین من دختر دخترها یا مسعود، تو چرا واقعیت نمیگویی؟ تو یک افغان هستی، تو میخوایی مسعودت مندا برادری در رقم بالا آوردی، ایره بالا نمی اینا امی دو زدن اینا رو یاد دقیقه سزار برادر گوش کم اویدی مسعود حرف نزدیم، اویدی گلبدین گپ نزدیم، اویدی حکمتیار حرف برادر گپ زدن هودم او آدم آمده بود. ما امروز اویدی عموما اویدی نه مسعود گلبدین یگان تا چیزو ما حرف نزدیم، ما اویدی دخترای سنگ زده شده حرف زدیم و دخترای که فروخته میشن. امور ما برای شما میگفتم برادر و البته اویدی دیگه جناب محترم امی برادر سنیز امی بدگویی به درباره مسعود ما برادر تو نیستم، تو با برادر تو نیستم، تو غیرت داشت ما تو را آدم حساب سعی کن تو که بی‌ناموس میگه بازو را برادر میگه، تو غیرت نداری، تو غیرت نداری، اول به کس بی‌ناموس نمیگی، باز به کس که بی‌ناموس گفتی باز آدم برادر میگی، تو آدم بی غیرت. تو بی غیرت هستی، تو بی غیرت هستی برادر. التماس بیت همین چیز در کور نه، ما هر تو نمیکشیم در کور نیست برادر گیرومی. باز مگم سنزر من اویدی احمدشوی مسعود گلبدین حکمتلو و دیگر عموما گپ نزدیم. ما گفتیم در یک برادر گفت که اسلام چی در دیگر دولت‌ها خلاصه خوب نیست و اویدی تاجیکستان پرسید. ما گفتم خب شما اویدی تاجیکستان قدر گپ زنید، مثلا همو سنگ شپکی که میکنن دخترای زیر خاک کرده آیا این مسلمانی است؟ اگر که این اسلام باشد ما از اسلام دست میکشم. گفتم فهمیدید برادر، من این گناه دین رو نمیشناسم. گفتم دین من دلی رحم دلی است. گفتم فهمیدید. و اویدی دخترانی که فروخته میشن اینجا یک برادر الکس رول کرد. گفتیم که خب سبب گرسنگی باشد، سبب چی باشد که خب چند تا ویدیو نواره دوام جدیدیم که پدر مادران دختراشون هم میفروشن، خب زن میتین میفروشن، چیکار همین کنا میکنن تو که یک زندگیشون رو ببینن. همین گناه گپ زدیم فهمیدید برادر. بله شو که برادر نه شما نگفتم، ما آدم دیگه که آمده بود هو عرفا رو برای شما زد از این چیزا رو و گپ شما صحیح است کسا، ولی او ویدیوهایی که اینا کشیدن که دختر سنگباران میشد و دخترای چی اینا همشون از اون زمان است. نه چی خیر نه این از اون زمان نه برادر ما اوخی برادر همین یک چند تا ویدیو نو رو ما دیدم ما حیران ما یک چند شوها برادر سعی کنین شوها برادر سعی کنیم ما برای شما بگم که قبل سعی کنیم بیشتر ویدیوهایی که ما دیدیم بیشترشون از زمان، ولی فکر کنیم به این زمان هم هست ویدیوها نه این به فامیل ربط داره، این به حکومت ربط نداره برادر. و فامیلایی که کار میکنن اینا از هر چیز خود تیر شدن، اینا اگر یک ذره چیز داشتن اولاد خود نمیفروشن، از گشنگی هم بمرم اولاد خود نمیفروشن برادر. من این گناه خود از این چیز از به فامیل ربط داره. و دیگه هم برادر که گفتیم امارات به خاطر بیرون شد، به خاطر که جنایت شده بود. شما بر شما میگم برادرم اگه شما داکیومنتری شاید دیده باشی، حتما دیدی برادر، به اسم دانسینگ بایز آف افغانستان، شاید دیده باشی داکیومنتری رو. دیدین؟ نه ندیدم لیکن خیلی ویدیو برو ببین برادرم اینا برادرم این داکیومنتری فیلم مستنده که یک داکیومنتری ساز میره مخفی میره در همین منطقه های همین کسا هستن، در زیر عکس مسعود قماندانایشون اینا همین کارا رو میکنن برادر. در یوتیوب نگاه کن میره اونا که از ما نبودن. من نمیگم که بگم که شما برادرای سمت شما محرمای چیزی هستن. خب برادرم داکیومنتری بزن دانسینگ بایز افغانستان دو بریم نگاه کنین که کجا بود، در همین منطقه های ازنا بود و در زیر نمیگم مردمش بد بودن، کسایی که اونجا حاکمیت داشتن همین کماندانای که از زمان مسعود و اینا ماندن، اینا به کارا دست داشتن یا از دوستم مانده بودن، اینا به اونا دست داشتن برادر من.
اینا که ما که سمت جنوب بودیم، ما علتش که امارت در آمد به خاطر که گنده مرداری ها را از بین ببره برادر من. ما مجبور بودیم که بیروشیم. آدم کشته شد، بله کشته شد، جنگ. ما در افغانستان میگیم در جنگ برادر من الوا پخش نمیشه برادر من. تشکر زیاد برادر، کمی کوتاه کنید. قربان برادرم، ما دیگه سخن نداری برادر؟ اینجا دیگر هم یک کمی بفهمیم بعد دیگه خاموش کنیم. ما این دنسینگ باید حتما از تماشا میکنم. از من برادرم نواش قربان تا مسد تشکر ما رو بالا آوردی. خودت هم باید بگم برادرم، مثل که برادرم قبلا گفتن خودت با کسان بیوت تو اینا نچسبان، به خاطر همین آدمایی که برادرای تاجیکستانی ما رو یک تعداد بیعقل که ما هم داریم میان به برادرای تاجیکستانی ما دو میزنن، دشنام میدن، در حالی که برادرای تاجیکستانی ما هیچ کار به او ربط ندارن. به او حساب برادر ما هستی. ما شما رو برادر میگیم. خدا کنه درست خوب باشی برادر گل من و شب خوش. قربانت. تشکر زیاد. زنده و سربلند باشید. خداحافظ برادر. ای اتفتر ایش کی است نمیدونم. سپایدرمن سلام علیکم برادر مرحمت. یک دقیقه التماس، یک دقیقه گپ زنید. اینا مرحمت. اکم طالبان کیان؟ قسم میگه تو طالبان کیان؟ بله طالبان یک گروه هست، یک گروه هست که امروز در افغانستان گروه حکمداری هست. حکومتداران افغانستان امروزه طالبان هستند. سلام برادر، یک دو دقیقه مرا وقت بده که درباره می برادری که پیشتر گپ میزد درباره هم یک چند حرف دارم. مالی یا تشکر زیاد. ای از تاجیکستانی سپایدرمن؟ در تاجیکستان. خب نمیروی ساعت تاجیکستان چوری سهار ای بچه دیگه کور نداری؟ نه خودم بر وقت ما در تاجیکستان هستیم. خوب تشکر زیاد. بو یگون سوال یگون گپ داری برادر؟ من اینجا برادر نه نداری با فکر ما؟ نه خب سلطان همه کیانو که همون طالبان ما در میباره برادر که پیشتر گپ میزد ای از قوم پشتون است، از قوم افغان است. میخواست که تاجیکای افغانستان بدنام بسازه. در تاریخ شما ببینین بخوانین که همیشه در افغانستان یک هم ظلم کرده بالای طبقه اوناست که فعلا هم ظلم میکند. حتی طبقه اوناست اجازه نمیتن که مدارس برایشان باز کنن، مکاتب برن. یک موضوع دیگه که میگفت احمد شاه مسعود در روی طبقه اوناست تیزاب میزد، این گپ دروغ است و کلی دروغ است. یا دروغ میگن بدنامی را میخوان که به پای احمد شاه مسعود خلاص کنن. این کار گلبودین میکرد. عکسایش را در فیسبوک برآمده که دخترای خود نواسای خود روشان نالش کرده. ماشم در کدام کشور میخواد کار روان کنه در میدیا عکسایشان چی ساخته لچ ساخته. مگم در یک زمان بود که طبقه اوناسی که مکتب میرفتن نفرای از هیچ میکرد بروی ازوات تیزاب میزدن. دخترام که فروخته میشه یک منطقه در جلال آباد به نام بیسود از افغانستان یک منطقه هست که اونجا می افغانا خانم زنای را و دخترها را میبرن در یک قیمت مناسب، در قیمت کم به فروش میرسانن. من نمقه گفتنی داشتم که هیچ وقت تاجیکا قدر بی غیرت بی فرهنگ نیستن که این کارا را در گذشته کرده باشن یا حال کرده باشن. همیشه تاجیکای افغانستان که به زبان فارسی گپ میزنن همیشه طرفدار فرهنگ و میخواین که همیشه فرهنگ تاجیکا خود ما هستیم همیشه تمام دنیا نشان بدن که بهترین فرهنگ داریم و طبقه اوناس همیشه ما پشتیبانش هستیم، همیشه ازشان دفاع میکنیم، همیشه در درس و در تعلیم همیشه همکاریشان میکنیم. تشکر یک جهان. خواستم که او میخواست او آدم افغان بود، میخواست که تاجیکای افغانستان به خصوص رهبرای افغانستان که تاجیک تبار هستند در میدیا یک بدنام بسازد. تشکر یک جهان. خداحافظ. رحمت بو برادر. خب تشکر زیاد. اخیران برادر درآمدگی است کومرگان برادر یک دقیقه التماس مرحمت گپ زنید. السلام علیکم آقا نغزی برزم سلامتی زوره. و علیکم السلام رحمت زنده باشید. خوبه شما؟ شب بخیر. آیا منم امی تاجیکستان در خواندگی امضا سال 80 دا میدین استیتوت. شما تاجیکستان ای کجایش میشه؟ من از عینی سوغد. عینی؟ بله. خب عینی سکرایون. بله.
Понятно. Вот такие дела, короче. По-русски лучше или по-таджикски, какой язык тебя подобается, как украинцы говорят? Тоджики говорит, тоджики гует я бача. По-русски не понимаешь? Габзанет Украины, маме фам. Не, фамим, Русия не фамим. По-украински мы разумеешь? Я разумею, да, говори. Разумеешь, ты наш человек, короче. Тоджики габзанет Дилтимос. Хаяка, аби тоджики, кудам тоджики, ба خودم ای جگری کلوبیم دا. امی جگری کلوبی کتی گابزانید مشکل نه. خای شوخی کردیم مکا منم افغان هستیم اموجا درس خواندگیم سال 80 بیادر ای یاگام گپ نیست کلی مردم در هر جایی که هستم مردمی خوبم داره خرابم داره خودت در اسکاتلند زندگی میکنی ما در یوکی در برمینگهم میباشیم در هلند میباشیم در اوکراین و جورای ما از پامیریان بودن ایلین نابادم بودن بخشم بودن قرغان تیپای کلاب فهمیدی؟ بله هر جای مردمی خوبم داره خرابم داره درست مهم انسانیت است человеческого بله если вот самое главное чтобы ты был человеком остальное все как русские говорят похуй понимаешь а вот это ребята говорят что вот это хорошее это плохое это такое ну есть везде есть разные хорошие как русские говорят что семья не без уродов а конечно در هر یک پوده ریخین یک برای ریخین پیدا میشه این بچه‌ای که جمعه از چیز قصه میکنه کلگی می از خود صفت میکنه از دیگه غیبت میکنه این کاری غلط هر جای مردمی خوبم از خرابم است بس شما سال 80 گفته در تاجیکستان بودید؟ ما در سال 83 واه او خودت پیدا جورای ماست جورای ما یک جوره ما دکتر از قربالا ما برش تلیفون کردیم بسیار خوش شد از وقت بود از قرغان تپه نامش بابی و لطیف همسیمپیای ما استازای ما ایکولاب اخولوب مولا عثمان اینتنگن او وقت که ما درس میخواندیم رئیس جمهور نبیب بود خب چی همون وقتو زندگی چه بود؟ بسیار زور بود ما خواهو وقتو نبودیم راستی گپ شما و وقت بسیار زور بود می ولی سالین ترالیبوسا میرفت میامد مردم همش پول داشتن همش پاسپورت سویتسکی داشتن مگازینا پور هر چیز یگام چیز نبود کلگی تاجکا همش هم درس میخواندن هم لیچین بیسپلات نبود همه چیز دیگه زود ساخته میشد امی اینفراستراکچور همش دمو وقت ساخته شده مردم خوش بودن گشنه نبودن علی کلگی در روسیه میره کجا کار میکنه امی حق و حقوق اوزی کو برادر تاجیکا ازبک قرغیز ترکمن قزاق همین قزاق‌ها کم تر خوب هستن اما قزاق‌ها همه ما تا سال از دوشنبه بودیم از 19 بعد سال 86 ما رفتیم اوکراین خود پریود کردیم تبدیل شدیم بعد اوجا در شهر ورشلوگراد اینستیتوت خلاص کردیم اوجا بس چیز بود وقت سال 90 خلاص کردیم بعد در اوکراین خلاص کردیم علی که شهر نامش لوگانسک است اوجا که جنگ است دانیتسک و لوگانسک درست ببینید حوزه این حال در تاجیکستان افسوس که همین جنگ شهروندی بود این جنگ شهروندی خیلی ما رو من بودیم او احمد اوکراین بودیم سال 91 که چی شد باز مردم یک دفعه غلبه کردن با بشیجیتی جنگ شدن امونابیب که خلاص شد باز جنگ شد پامیریا و غرمیا و کلابیا و لنابادیا دیده خودت میدونی بو از همین سبب ما میدانیم اینا میگه از افغانستان هم از بعد بسیار مردم افغانستان چیز میکردن که جنگ برای ما افغان آوردن اگرچه افغان‌ها در هیچ قصور نداشتن بسیارایش رفتن در ابشیجیتی میدینستود افغان‌ها را کشتن چند تا را زدن او کلگی خود یکی دیگر هم میکشتن بله اگه در وقت جنگ شهروندی تاجیک‌ها خودشون یکدیگر را خیلی زیاد کشتن یک بدبختی ملت تاجیک بوده اما یک کاری بود که ببینید اینجا دیگر دولت‌ها خیلی بسیار در حقیقتا داخل شدن داخلدار شدن فهمیدید اینا میگه پس نه خب ما شما خود نمیفهمیم در افغان اصلا همین مملکت‌های استعماری قدرت‌های کلان نمیخواد که همین مملکت‌های خرد پیشرفت کنه
مثل سیکو افغانستان و ویران کردن، باز رفتن لیبیا عراق و ویران کردن، باز لیبیا را، باز سوریه را، ایران. فهمیدی؟ این تو گپ نیست. ما خود ما میدونیشتود خواندگیم جورا بعد از اینترنتونه ده اونوترینی بلزنی ده شهری والشاروگراد шестая городская больница. Там были помирцы и все мои друзья таджики. Когда мы в ресторан ходили все, я их считаю как братьями, честное слово. Для меня нету разницы, что таджик, что пуштун, что узбек. Самое главное, чтобы человеком был хороший. همه شما کو یا چی بگم؟ همه شما همه تاجیکستان روید، شما افغان نمیشه، شما تاجیکستانی میشید، فهمیدید؟ شما همه کتیمو حرف زده است، ما شما همچون تاجیکستانی در یک همین قبول کردستم، فهمیدید؟ ما شما افغانستانی بودیم. ما خود در کجایی که زندگی کردم، ما خود کسموپولیت میگم. ما немножко я таджик, немножко я афган, немножко я украинец, немножко я голландец, потому что я уже 30 лет живу в Голландии. И я уже 10 лет живу в Бирмингеме, UK, тоже, как для меня нету разницы. Самое главное, чтобы человек... Я тебя давно видел здесь, я хотел поговорить, но когда я сегодня вот тут посмотрел, что вот это ребята подходят и все каждый за себя топят, но для меня просто немножко было, я думал, что самое главное, чтобы быть человеком, а не каким-то идиотом. فهمیدی؟ بله. اگانی همی افغانستان، تاجیکستان کلگی ما یک کشتی سوار هستیم یا اوناس ادینا که واسود با. بله. خب اینجا در یوتیوب کانال نمی یک پدانواتو درمدن یک گرچه خلاصا حقورات کردن، یک مرد هست اوریو برخیز، این یک زردوشتی هست. می‌دونید خب همین هر گونه گپو زده میگیرد و این بچه‌های بیسواد همین مسلمانای خود ما همینقدر بیسواد هستن که به هر گپوی وای خلاصا همین گوش کده میگیرن. او بچو همین مسلمان باشد خب مسلمانی تو نکنید، مسلمان نباشه خود تیک تاک جای بیسواد است. ما ادی جورا داریم کلش دکتر هستن، دکتر هستن، وقت میکنه او هیچ وقت نداره که تیک تاک بیاد در یک گپ بزنه. بله او ما میگم کوردور نشوید ای برادرو، همین کافرم باشد حقارت نکنه. او تو چیخه مسلمان هستی که حقارت میکنی، داشنو میکنی، مادر پدر دیگر پس میزنی. این تو چیخه اسلام است. مسلمان اسلام دین صلح و سپاس. یعنی تو باید مردم به اخلاق خود دعوت کنی. میگه محمد صلی الله علیه و سلم بسیار اخلاق خوب داشت. که شما یک کس حقارت میکنید فرقش نیست او از دین بخبر باشد، حتی خدا را لعنت کنه، خدا را حقارت کنه، حقارت نکنیشه. فقط گوید که خدا لعنت کنه، خدا جزا تمیته. او خدا پاک خودش قدرت داره که او را جزا بده. البته همه قدرت به دست خداست. تو میتونی یک توصیه برش کنی що بیاداری تو کار نکو. ما توصیه برادر همه وقت میتیم یا فکر میکنم ما مثلا با خوبی گپ میزنم یا خیلی فکر میکنم که ما قوه نداریم، ما سالم نیستیم، ما گپ زدن نمیتونیم. اما نه، مسلمان باید آیا سخنی خوب گوید، مسلمان باید در دل باشه. بله. یا که سخنی گپی خوب زن، скажи благое или молчи. گپی خوب زن یا که خفه شو، فهمیدی؟ گپ نزن. که تو حقارت میتی تو بایدودی، فهمیدین برادرو؟ خلاصا در کار نیست. همه سیاستمدار که در سیاست یعنی پلیتیک خار شده سیاستمدار نیست. البته او سیاست بخت. البته همین سیاست که یعنی مثل مار باید باشه. همین تو آرام بشینی. ما در تاجیکستان مثل مار باره مثل روباه باره میگویم. روباه چلاک است. بله خیلی باید چلاکی کنی. لیسا برش میگم نه او خیتره لیسا میگم. بله خلاصا تشکر زیاد برادر گرامی. ما خوش شدیم.
خیلی خوشحال شدم امروز هم صحبت. ما روز دیگه امیدوار نبودم که ساعتای شبی اینجا در تاجیکستان شب است، انا 20-40 نفر آدم داره. ما روز دیگه انتظار نبودم، اما خیلی صحبتی چی کردیم و خیلی شد دیگه. بله شد دیگه. با شما خوشبختی اکای الکس، شب خوش. الکس واین کاروچی چی میگن من نمیدونم، بنده میسی انا Guten Tag, короче, медоном. Рахмат калом. Guten Abend. Спокойной ночи. Good night. Спокойной ночи. Good night, бачако. Ташаккур зиёд. Мо соати мо 12 шаб шуд. Бале. Имрӯз тамом мекунем. Бо медарем дигар. По-испански. Ташаккур. Иҷа як бародар дига хоҳишманд буд, аммо бародар гиромӣ бубахшед. Мо хомӯш мекунем. Дига дафт. Саид Зака, шаб бахер. Have a good night. Ташаккур зиёд. Ток бародар афғонистонӣ бо дигар дафт бо даъват мекунем, ҳамсӯҳбат мешавем бо иҷозат. Ташаккур. Хоҳиш мекунам ватандор. Бубахшед айб надорад дигар бор. Меҳмони худо. ҷор бошӣ, саломат бошӣ. Зинда бошед. Ташаккури зиёд. тиктока ина тамом кардем. имрӯз одамо хеле шаб соату одамо зиёд омадан. ана оиди Орио бархез бародар илтимос ҳар гап нанависед. Агар ки бар зидди ислом бошед, хуб бар зидди ислом. Ман ин гуна гапҳои шумо ягон заррае намерасад ба ман, аммо бачаҳое ки ин қадар гапҳои бад ҳақорат мекунанд, дашно мекунанд, аз шумо хоҳиш, агар ки шумо зарраи мусалмон бошед, ҳар гуна гап назанед. хуб шуморо камтарак майнаи сартона кофтанд, шумо ки ин қадар суст бошед, шумо бой додед, фаҳмидед? ҳақорат мекунед. ин ҷои ҳақорат ҷои мусалмонӣ нест. умуман боз мегӯям, сухани нек, амали нек, кирдори нек. ҳақорат мекунед, гуноҳ ба сари худтон. фаҳмидед бародаро? ташаккур. шумо бояд намунаи мусалмонӣ, намунаи ислом шавед. ташаккури зиёд. зиндаву сармалам бошед. то боз